ما أمدري يكون علة جرانا لما هبلنا إحنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا نبسنا بدلنا كفادنا نمبر فتنا يتأتونا من جستن حايلن كبرن نزل علم نتكاي ما أمين وزت يا مريم بنت جوز كبير ملاك سلام لكله ناخي دنقلي سجاخو دنقلي أدي جابير سواد بيتا سلام لكله إسرائيل كأن السبر في كرسهم برخيم تصقى جابير مساقي وقف يسأل كحياتنا سريلنا نفت ودخ يسوس كرسوس من تانا حرات لمن أمين يفتح ويسرق زينة وأملاك من عند يسوس كرسوس كان لك كنا سريات الإنسان أبصر لدبر كسات برهان أنتم أويا كنا من سرقة أنا بس كم فتانون سهني رسيان استدوان سمعت زيو مهار النكسوس مل 10 تغلت زيو مهار النكسوس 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 زحلف محر النفس مثل محل والنابة في المنفس كلش وانت اجزتنا مريم مهار النكسوس مل 10 مريم زتنا مريم مهار نكسوس بنتك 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 زتنا مريم مهار نكرسوس سناي نجر نزجبر لنا ربها لجي أبي ربون قويتنا نملكنا مدحنا يس كرسوس نمسكنا لنا سويران ودينا كل زمن سلام كحلونا كل زحزي زيابير أملاقنا لمن لنا أقويتنا زيابير كل التعز أبون قويتنا أملاقنا مدحنا يسكر الصوص لعلو كل قبرنا أنت كل قبرنا وش كل قبرنا مسكنا كلنا سلا صور كنا زردا خنا زحل خنا نبخاون سلا زقرب كنا تقبل كنا سلا زعب كنا زتنا خنا سعزا سعزي أو سلا زبط خنا مسكنا كلنا أقويتاي قرب لنا أو مفكر سب سلا زم لمنا كلنا كم محرت كون دل لنا نزقدس على زي أم كل زمن وتنا أخاب مفراب في سلام كم في السماء بنا كل قناعات كل مكان حب نقول زخنا كل قبر سيطان مخرقوا في السبات من على السلام أقويتا كبير كاب كله هزب خاون أرح كاب زرياز قدوس وتازون أرح تتعمل زحشين عزلنا تمن مكرويتن كل حل سلام كنا سلطان ذهب كنا نسخ مخاب كله فعلنا نبالها نبرنا فتنايت أتونا حدا ودخا قويتنا أملخنا ندحنا يسكر سدنا بزقبارهم حراتين قراتان ما أنت فقر سابلي بزقبارهم حراتين قراتان مسخا معرم حوي مزغنا منفس قدسن لو من كل ساعة نزل عالم أمين وأملاك كم سالخا محرني كم تعبير راق أبساي دمسس كاب أبساي أصبيك حسبني كاب حات أتوي ناصرني أنا أبساي فلت اللهم ما حات أتي كل جزياب كلمة أيوب بزربا خاص عاد بفرد خاون مسعون كات الكبس أنا أخاط راي بدلكو أبكن ميخا أكي قبركو نوب عبسات ولدكو نيك أبحات ياتنستني نون حق أو اشتغاتو اليوم أحبو وانت مهارني من تخسر في السمع الزاسريني كبردكو صعود صبني تزقد قد كاين عصم تحقو ساس بحتان حق وسنا اسمعني كزكا بحات ياتي كولو نبزل عبساي وندمسسو وأملاك صوري اللي بفطر لي صنو منفسك أو اشتحدث كاب قد كاي دربيني حقوس مدحان كامل سلي فقادنيا منفسون دقفني مقد خان مفرس غمرم إيه حات أنا بخاكم اللسو إيام وأملاك مدحاني كاب أداد ما ناقفني لساني نسرق أهل الكتب للؤيا قويتيا أفي مسكانا خنا قرسخنا فريكفت مسوعة بهاب بلكاني تزيكون اسم قرب كل كانيري مسوعة محرارايت بقوني خمو مسوعة أملاك صور منفسي وأملاك نسورون كتكتم دبعيتون أونيها نسيوم تسقها سناي قبر الله مكاتات يرشاليم ندق شعب مسوعة الصدقي بزحرر مسوعتي بمل مسوعة بحق بلكايو شو أما سوي إخا راح أقرب الكايوم مسكانا أنا أبن والدن منفس قدس نزل علم آمين ذا سعزيئة من بارسقا قويتا يسكرسوس أم قبرن مفس أمتا ساعات معلتن إيا كمون دقاس أمثال مسلة زخونت كم ودأتا قزي عد مسب تقصر كدمنا وسوكف صولة ساعاتات نايزوتر صولة يقصل صولة قزي دقاس نكرسوس نكسين أملخين مسقانا قربلو حاتياتين خحد قال لك إلمنو Alright, مزمور حاجة سمع الله
سمعنا الله أبونا أوكي هاي مزمور ب 230 أبوي ميجتا 230 حدا أبو عشاف ورقي 230 كلتن 230 كلتن أماني ليوهانس 233 أبا حاجوس 234 إلسابيت 237 عنديت 238 حارقويني 241 بيتروس من سماي 240 كلتن ماما صقا 240 شدشتن فازر ديبه 240 شوعة أبوي مرقيتا 240 شومونتن حرقويني ونقول لوكاس أبوش أبوش ديبه نباهم تبهر اللهم سمعنا ديبه ونقول لوكاس رأي أبوشي معرف خمدي أو أبتا مصحف صلت الله كه معرف كلته خاب قصر 25 كساب 30 كلتن ونقول لوكاس الراي يقرأ تسلا زي حاسكوا إلى الله الراي معرف كلته أنا لا ديبنا هايلايت كوين الله أفكروني الله كبوشي إيش ده حناتي قبر إسرائيل خندل كاني ونقول لوكاس معرف كلته خاب قصر 25 كساب 30 كلتن الراي بسم أبن ودن منفس قدسن هذا أملاح أمين نودما أبي يرساليم سمون زبال سبعي نبره إذا سبعي زي صادق نأملاح زفره نسألنا إسرائيل سبه نبره منفس قدس دما نبره نتقبو እግዚአብሔር ከይራአዮ ሞት ከም ዘይርኢ ድማ መንፈስ ቅዱስ ተገሊጹሉ ነበረ በመንፈስ ከዓ ናብ ቤተ መቅደስ መጽ ነቲ ኢየሱስ ሕፃን ወለዱ ከም ልማድ ሕጊ ክገብሩ ሳተዎ ንሱ ድማ ኣብ ኢዱ ሓቆፎ ንኣምላኽውን ኣመስገነ እሞ ከምዚ በለ ኦ ጎይታይ ነቲ ንምብራህ ኣሕዛብ ብርሃን ንህዝብኻ እስራኤል ውን ክብረት ምእንቲ ክትከውን ኣብ ቅድሚ ኩሉ ህዝብኻ ዘደለኻዮ ምድሓንካ እንተይ ካብ ረኣያስ ሕጂ ከም ዘረባኻ ንባርያኻ ብሰላም ተፋነዎ ኢኻ ምስጋና ንኣብ ንወልድ መንፈስ ቅዱስ ይኹን ሎምን ኩሉ ሻዕን ዘለዓለም ዓለም ኣሜን አሜን هذا كفلتات صلوت أبا حاجوس كفلتات صلوت إنه أب قدمي تقنع فرادي كقوم تدالي اللغو إتي أم الجزاي زحالة عدمي نقنانين نفردن بقوع سلازخوانة ببزح حاتياتي رعدن انقطقات أنار لغو جن كان نفسي جينا أم مريت نبري كابها اللخص تنسحي مقنياتو مريت أم مقابر أي ودساني أم موت كأز ذكرى يلبون أب جهنمون زمسجنا يلبون مو كابدك أستيكي تنسيكي نامدحنكي بنسحة أو أملاقي محرنن أدحنن نابلكي تمحصني سبحات الآب وولد ومنفس قدس آمين آمين موائل سب زي ودع أمان يوحنس موائل سب زي ودع
زي عالم زي خان زلعالم تنبر انت زخون سنفسي نتصور زخونه مغنيات حتى بلاك روح حتى اللي تقال حلو أبونا أخون فيزكم ماذا الله أبونا الألعاب بلوع حسام أنا أنت لهم أبونا تانتاشم أوكي موائل سبت زي ودا زي عالم زي خان زل عالم زنابر انت زخون سي نفسي نتصور زخونه مغنيات محل وكنيرو جنك اتي تصير زخونه تقبالات كن يتحماق تكين اب قدميتي حقኛ مزقالا اب عرض حاتيات تسطخي ابتي شللتኛን ከዳን ስጋ ከፈለጊ እንታይ እዩ እትልብዮ መልሲ او ክርስቶስ አምላኸይ በቲ አዝዩ ዘፍርሕ ፍርድኻ እስንብድ ነቲ ዘላለማዊ ፍርድኻን እንብርከኽ በቲ መለኮታዊ ነጸብራቕ ብርሃንካ እንቀጥቅጥ ኣለኹ ኣነ ሕሱም ድኑስ ኣብ ዓራት ተቂሰ ዘለኹ ኣብ ህይወተይ እውን ዘግዱስ ዝኾንኩ ናይቲ ተቐባል ቀረጽ ኣብነት ብምውሳድ ኣፍ ልበይ እናወቃዕኹ ኦ ኣምላኸይ ኣነ ገበነኛ እየ እሞ ይቕረበለለይ እብል ኣለኹ ይዘኒ ወዘልፈኒ ብላዕለም ኣሜን አሜን ኦ ንጽሕቲ ድንግል ንኤልሳቤጥ ኤልሳቤጥ ሚት ድኸ ዘለኺ እጅኸ አራ ወይ ጉድ ኦን ጽሕቲ ድንግል ናብ ባርያኺ እቲ ቅልጡፍ ጽላል ረድኤትኪ ዘርግሒ ነቲ ኣብ ሕልናይ ከም ማዕበል ዘገማጠል ክፉእ ሓሳባት ካባይ ኣርሕቕዮ ነታ ሕምምቲ ነፍሰይ ብኸንቱነት ኣዝዩ ሃለዋታት ጠፊኡዋ ዘሎ ኣሎ እሞ ናብ ጸሎትን ምንቅቃሕን ኣበግስያ ምክንያቱ ንስኺ ከኣሊትን ምሕረት እትልምንን ኣካላት ላይ ታደን ኢኺ ኣደ ምንጪ ህይወት ንጉሰይን ኣምላኸይን ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተስፋይ ኢኺ ኣብ ወልድ መንፈስ አሜን ኦን ጽሕቲ ጎይታ ዓንዲት ኦ ጎይታ በዛ ለይቲ እዚኣና እሞ ብዘይ ሓጢኣት ክንሓድር ሓልወና ኦ ኣምላኽ ኣቦታትና ንስኻ ብሩኽ ኢኻ በረኸትካ ኣዝዩ ብዙሕ እዩ ቅዱስ ስምካ እውን ንዘለኣለም ክብሪ ዝመልኦ እዩ ኣሜን ኦ ጎይታ ከምቲ ኣባኻ ተወኪልናዮ ዘለና ምሕረትካ ከምኡ ትኹነልና ኣዒንቲ ኩሉ ንዓኻ ይፅበያ ኣለዋ ንስኻ ከዓ እዋኑ ምግቢ ትህቦም ኦ ኣምላኽናን መድሓኒናን ኦ ተስፋ ኩሉ ወሰናት ምድሪ ስምዓና ኦ ጎይታ ንስኻ ኢኻ ካብዚ ዓሌት እዚ ንዘለኣለም ተድሕነናን ተዕቁበናን ኣሜን ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ፍርድኻ መሃረኒ ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ሓቅነትካ ረዳእኒ ኦ ጎይታ ብሩኽ ኢኻ እሞ ክብርኻ ኣብርሃለይ ኦ ጎይታ ምሕረትካ ንዘለኣለም ይነብር ኦ ጎይታ ንዓይኒ ተግባር ኢድካ ካብ ወለዶ ናብ ወለዶ መዕቆበይ ስለ ዝኾንካ ኣይትንፀገኒ ኦ ጎይታ ንዓኻ በዲለ እየ እሞ መሓረንን ንነፍሰይ ኣድሕናን እናበልኩ ፅሊ ኣለኹ ኦ ጎይታ ኣባኻ ተወኪለ ኣለኹ እሞ ኣድሕነንን ፍቓድካ ክገብር ከዓ መሃረኒ ንስኻ ኣምላኸይ ፈልፋሊ ህይወት ኢኻ ብብርሃንካ ድማ ኢና ብርሃን እንርኢ ምሕረትካ ናብቶም ዝፈልጡኻ ክብርኻ ከዓ ናብቶም ቁኑዓት ልቢ ትምፃእ ጸጋን በረኸትን ምስጋናን ብሓቂ ናትካ እዩ ኦ ቅድሚ ዓለም ዝነበርካ ንዘለኣለም እትነብር ዘለኹን ኣቦን ወልድን መንፈስ ቅዱስን ንዓኻን ምስጋናን ውዳሴን ግርማን ይግባእ ሎምን ኩሉ ሰዓን ንዘለኣለም ዓለም ኣሜን ኦ ልዑል ጎይታ ብኣኻ ምእማንን ንስምካ ምዝማርን ሰናይ እዩ እሞ ምሕረትካ ኣብ ፅፅባሕ ሓቅነትካ ድማ ለይተለይቲ እዘንቱ ውዳሴ ስሉስ ቅዱስ ሓረገ ወይኒ ጴጥሮስ
بيطلس إن سماي ميت غير يزارب نري حر قتل حر قداسي سلس قدوس እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ቅድስት ድንግል ማርያም ካብ ቅድስት ድንግል ማርያም ዝተወልደ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ዮርዳኖስ ዝተጠምቀ ኣብ ልዕሊ ዕፀ መስቀል ምእንታና ዝተሰቅለ መሐረና ቅዱስ እግዚአብሔር ቅዱስ ኃያል ቅዱስ ሕያው ዘይመውት ኣብ ሳልሰይቲ መዓልቲ ካብ ሙታን ዝተንስአ ብምስጋና ናብ ሰማይ ዝዓረገ ኣብ የማን ኣቡኡ ዝተቐመጠ ኣብ ሕያዋንን ሙታንን ክፈርድ ከም ብሓድሽ ክመጽእ እዩ ኦ ጎይታ መሐረና ምስጋና ንኣቦን ንወድን መንፈስ ቅዱስ ሎምን ንኩሉ ሰዓን ዘለዓለምን ኣሜን أوصلس قدس محرنا أوصلس قدس محرنا أوصلس قدس محرنا أوغويتانا ماما هدات like it was in semi او ጎይታይ ሓጢኣትና ሓደገልና ኦ ጎይታይ በደልና ኣይትጸብጽበልና ኦ ጎይታይ ኣበሳና ይቅር በለልና ኦ ጎይታይ ንሕሙማት ህዝብኻ ብፀሓዮም ኦ ምእንቲ እቲ ቅዱስ ስምካ ኢልካ ፈውሶም ኦ ጎይታይ ነቶም ዝሞቱ ኣቦታትና ኣዴታትና ኣሕዋትና ኣሓትና ከዓ ነፍሶም ኣዕርፍ ኦ ካብ ሓጢኣት ንጹህ ዝኾንካ ጎይታ መሐረና ኦ ካብ ሓጢኣት ንጹህ ዝኾንካ ጎይታ ርድኣና ልመናና ከዓ ተቐበለና ክብር ምስጋና ብፍጹም ማዕረግ ቅድስናን ንዓኻ ይግባእ ኣሜን ኦ ጎይታይ መሐረና ኦ ጎይታይ ባርኸና ኣሜን ከም ዝናበልና ከነመስግነካ ብቋዓት ክበረና ኣብ ሰማይ ነብራቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ካብ ሰማይ ከምኡ ድማ ምድሪ ይኹን ንዕለት እንጀራና ለማሃበና ንሕና ንትበደልና በደለም ከም ዝሓደግናሎም በደልና ሰላም ደገልና ካብ ክፉእ ኣድሕነና እምበር ፈተና ይተእትወና መንግስትን ሓይልን ክብርን ንዘለኣለምካ እሞ ኣሜን ወእግዝእቴ ማርያም ብነፍሲ ስጋኹን ድንግል ኢኺ ኣደይ እግዚኣብሔር ፀባዖት ጎይታ ሰራዊት ሰላም ለኩለኹን ስበካ ወደስቲ ብርክቲ ኢኺ ፍረከር ስኹም ረኺቡ ወምልእተ ጸጋ እግዚኣብሔር ምሳኺ እዩ ኦፍርስቲ ደስ በልካ ሓጢአትና ሰሪልና ናብ ፍቲ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና ኣሜን ምስጋና ንቅድስት ድንግል ማርያም ማማ ሃዳት ميت خزلها ماما هدات حجها حج طبع الله هدات طبع له مسجانا نقدست دنجل مريم وقدست ملئت ጸጋ كل ጊዜ دنجل زخنك ولاديت أملاخ عدي خريستوس سلام نبلكي من تحت أهنا حد قلنا نفقر ودخي صلوت أعرقلنا حقنيا برهان ኢየሱስ ክርስቶስ አምላኽና ዝወለት ክልና ቅድስት ድንግል ሰላም ንብለኪ ሓጢአት ነፍስና ሓዲጉ ክምሕረና ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ለምንልና ቅድስት ድንግል ማርያም ወላዲት አምላኽ ደቂ ሰባት ምእንቲ ኣማላድነትኪ ናይ ወድኺ ኢየሱስ ክርስቶስ ብድሕድገት ሓጢአት ክጽብወና ለምንልና ናይ ሓቂ ንግስት ድንግል ሰላም ንብለኪ ወአማኑኤል አምላኽና ዝወለት ክልና መመክሒት ዓሌትና ሰላም ንብለኪ ወድንግል ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝተኣመነት ኣማላድነት ሓጢአትና ክሓድገልና ኣዘክርልና ኣሜን አሜን መተው ጸሎተ ሃይማኖት ማማ ጽገረዳ ኦ ኣደ ሓቀኛ ብርሃን ነኽብረኪ ኦ ቅድስት ድንግል ወላዲት ኣምላኽ መድህን ዓለም ዝወለትክልና መጽኡኻ ነፍስና ስለዘዳሕነና ነመስግነኪ ኦ ጎይታናን ንጉስናን መድሃኒናን ኢየሱስ ክርስቶስ ክብሪ ንዓኻ ይኹን ንስኻ ንሃዋርያት መጎሶም
ንሰማዕታት ኣኽሊሎም ንጻድቃን እልልትኦም ንቤተ ክርስቲያን ጽንዓት ንሓጥኣን ሕድገት እትህብ ምዃንካ ብሓደ ዝመለኮቱ ስሉስ ቅዱስ ነበስር ንሰግደሉ ነኽብሮን ኦ ጎይታ መሓረና ኦ ጎይታ መሓረና ኦ ጎይታ ባርኸና ኣሜን አሜን ናይ ሃይማኖት ጸሎት ኣቦ ቀሺ ድበ ኩሉ ብዝሓዘ ሰማይን ምድርን ዝረአን ዘይረአን ብዝፈጠረ ብሓደ ኣምላኽ ብእግዚአብሔር ኣብ ንኣምን ብሓደ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጥረ ምስ ሁሉ ብዝኾነ ወልዲ ኣብ ዋህድ እውን ንኣምን ካብ ብርሃን ዝተረኸበ ብርሃን ካብ ሓቀኛ ኣምላኽ ዝተረኸበ ሓቀኛ ኣምላኽ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኮቱ ምስ ኣብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝተፈጥረ በዘይካኡ ግና ኣብዚ ምድሪ ዘሎ ይኹን ወይስ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልዎን ምእንታና ምእንቲ ሰብ ምእንቲ ምድሓና ካብ ሰማያት ዝወረደ ብመንፈስ ቅዱስ ካብ ቅድስት ድንግል ማርያም ስጋ ለበሰ ሰብ ኮነ ሰብ ኮይኑ ድማ ብዘበን ጴንጤናዊ ጲላጦስ ምእንታና ተሰቕለ መከራ መስቀል ተቐበለ ሞተ ተቐብረ ኣብ ቅዱሳት መጽሓፍቲ ከም ዝተጻሓፈ ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ምውታት ተፈልዩ ተንስአ ብኽብሪ ናብ ሰማይ ዓረገ ኣብ የማነ ኣቦኡ ተቐመጠ ከም ብሓድሽ ንህያዋንን ምዉታንን ክፈርድ ብኽብሪ ክመጽእ እዩ ንመንግስቱ እውን መወዳእታ የብሉን ጎይታን መሕወይን ብዝኾነ ካብ ኣብ ብዝሰረፀ መንፈስ ቅዱስ ንኣምን ምስ ኣብን ወልድን ንሰግደሉን ነመስግኖን ብነቢያት ዝተናገረ እዩ ልዕሊ ኩሉ ናይ ሃዋርያት ጉባኤ ብዝኾነት ብሓንቲ ቅድስት ቤተ ክርስቲያን ንኣምን ሓጢኣት ንምስትስራይ ብሓንቲ ጥምቀት እውን ንኣምን ትንሣኤ ሙታን ንዘለዓለም ዝመጽእ ህይወትን ተስፋን ንገብር ኦ ጎይታ ጸሎትና ሰሚዕኻ ሓጢኣትና ሕደገልና አሜን ኪርያላይሶን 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 ቅዱስ አቦ ማይጌታ ሚቶም ዘለኹም አቦና አይስማና ሚት ኣለኹም ብለን ቅዱስ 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 እግዚአብሔር ጎይታ ሰራዊት ሰማይን ምድርን ብኽብርኻን ብልግስኻን ሙላኣትየን ወንኹሉ እትመልኽ እግዚአብሔር ኣቦ መሓረና ወጎይታ ሰራዊት ኣምላኽ ሓይልታት ምሳናኹን ምኽንያቱ ኣብ ግዜ ሽግርናን ጭንቅናን ብዘይካኻ ረዳእ የብልናን ወኣምላኽ
أبانا حدر نبدلنا يغريتان محرتن قبرلنا اتبدليتنان بزي دليتنان زقبرنايو اتبفلاتن بزي فلاتن سرحنايو سورون قهودون زغون حاتياتنا ما انت تعبل علينا السماء قدوس سمكايلكا وقويتا يقرب لنا وقويتا خم محرتك دامبر كم تقبارنا يخون أملاكنا وقوبك ما بسانا بك ممرتك أملاكنا وقوبك ما بسانا بك ممرتك أملاكنا وعقبك ما بسانا መንግስታት ምጻእ ፍቃድካ ከምቲ ኣብ ሰማይ ከምኡ ድማ ኣብ ምድሪ ይኹን ናይ ዕለት ወሃበና ንሕና ንዝበደለና በደሎም ክንተሓደግና ብሬን ስልጣንን ዘለዓለና የማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለካ ኣለኹ بحلنا خير بتقاهم من عندك سلام لك نسي قبل نستمع ريخر صوم بروح يوم لتسجل في حياتنا تعرفنا وبدأ في كريستوس او ጎይታ ኣብ ዘመዓልቲ እዚኣ ኣብ ቅድመኻ ብተግባር ይኹን በቃል بحسب يكون بكل هواساتنا زحتانا يوم نسخار ورهن مفكر سبن سلازخونك من تقدس مكايلك تعارقنا نحدقلنا وأملاخ بسلام كنحدر سلام أو سليتها بنا أبزانا يدك أسجزينا ككلو جنكتنا تقبرنا ككلو خفاتن ككلو فتنا سلائن كحلو النخانا سلام ملاخ كلاخلنا بتسجان برهراهن تمفكر سب زخون حد ودخا ويتانان أملاخنان مدحانينان يسوس كريستوس تبون مسؤون كبري وداسيان قرمان زلكا معرخة مزخون وهاب هيوات منفس قدس تكان هيكتاكا لو من كل ساعة نزل على مالي وقويتا محرنا محرت كاون أبزحالنا او اب نفس وكل ساعتين جزين اب سماين اب مدرن بخبرت سجدلكا كريستوس ومن املاخنا بعلنا ويت عقستن بزوح محرتن بسنيات استملاكان روحن نتم انز قدما يوم حتى نيات التمحر نحاط بنصحات مليسو بهيوت كنبر امبر موتو زيت دلي من انت تتصبي زلو تسفى سمايات كرخبون وكلهم نابدحنت التعدم وقيتا أبزا ساعات زيان أب كل ساعات لمنا نتقبل هيوتنا كان علنا تزازكا كنقبر مرحنا منفسنا قدس سجانان حساباتنا أنصح تمنيتنا أون سمر حمامنا فوس حاتياتنا حدقلنا كاب كل غفوء حزن سكيات لبن رأنا بهلونا أم كن عقبهم بقدسات ملائكتها حلونا ناب وحدة امنت كنا مرح منتي نابتي زي مرمرن زي وسنن فلتتكا خنبسح عدلنا نسخا نزل عالم بروح أملاخي هامو آمين وأخبرنا بمسكنا خمدنا خمسلي أبشمنا كنبرا كدس من صلاة مساء قاعد كانت بسماي ودما مدريكم حيلة غيرنا لوم يهابنا نحنا نزبدو لنا بدلهم كم زحدقنا لهم بدلنا أبسطان حدقلنا كاب كفاتنا أنبرنا فتنا يتأتونا من قسطين حايلين
ክብርን ስልጣንን ዘለዓለም ኣኻይሞ እግዝእትየ ኣሜን። ማርያም ብናይ ቅዱስ ገብርኤል መልኣክ ሰላምታ ሰላም እብለካ ኣለኹ። ብህሊናኺ ድንግል ኢኺ ብስጋኺ እውን ድንግል ሰላም ለክለኹ ልናኺ ድንግል ኢኺ ብስጋኺ እውን ድንግል ኢኺ ኣደ እግዚኣብሔር ፆቲ ብረክቲ ኢኺ ፍረከርስዎም ብርኽዩ ኦ ምልዕተ ጸጋ እግዚኣብሔር ንሳኽ ወፍሰቲ ደስ ይበልኪ ኃጢአትና ክስረየልና ናብ ፍቁር ወዲ ኢየሱስ ክርስቶስ ምንታና ምሕረት ለምንልና አሜን። በልኪ ኃጢአትና ክሰርየልና ናብ ፍቱ ወድኺ ኢየሱስ አይ ክርስቶስ ኩልኩም ምንታና ምሕረት ለምንልና ናይ እግዚአብሔር ቤተሰብ ነዚ ቅዱስ አገልግሎት ኣብዘ ዘለኹም ምኾንኩም ካታተልዎ ጸናሕኹምን ዘለኹምን ከም ፍቃድ እግዚአብሔር ሎሚ ድሕሪ 2 ወርሒ ኣብ ምስጢረ ንስሓ ምስ ጸናሕና ሎሚ ናይ መጨረሻ ኣብዛ ምሸት እዚኣ ብዛዕባ ንስሓ ክንብሎ ንደሊ ብዛዕባ ንስሓ ክንገልጾ ንደሊ ብዛዕባ ንስሓ ክንሓቶ ንደሊ ብዛዕባ ንስሓ ካብ ቅዱሳት መጻሕፍቲ ካብ ቅዱሳት መዛግብቲ ብዝረኸብናዮ ኣርእስትና ሎሚ ንንስሓ ዝኸውን እዩ ክኸውን ምክንያቱ ንስሓ ዘይምልከቶ ኣካል የብልናን ካብ ዝዓበየ ክሳብ ዝነኣሰ ካብ ዝቀጠሰ ክሳብ ዝቐሸሸ ንኩሉ ኣካል ኣብ ኩሉ ግዜ ዝምልከት ምስጢር ቤተ ክርስቲያን ስለ ዝኾነ ብኡ ምክንያት ከዓ ሰፊሕ ግዜ ተዋሂብዎ ከም ፍቃድ እግዚአብሔር ሎሚ እውን ኣብዚ ብዙሓት ኣቦታት ከምኡውን እቶም ብዘይ ምቁራፅ መዓልታዊ ነዚ ሰሙናዊ ነዚ ጉባኤና ትከታተልዎ መብዛሕትኩም ኣቲኹም ኣለኹም ኣብዚ ጉባኤና ተሳተፍቲ ካብ ዝኾኑ ኣበይ ቀሺ ወልደ ትንሳኤ ኣበይ ቀሺ ዲበ ኣበይ ቀሺ አፈወርቂ ኣበይ ዶክተር ዲያቆን ብርሃነ ከምኡውን ብድሕሪ ሕጂ ንፅበዮም ኣቦታት ክህልውና እዮም ክሳብ ሕጂ ኣትዮም ዘለዉ ግን እሳቶም እዮም ንመበገሲ ክኾነና ሰማዕቲ ንስሓን ተነሳሕትን ዝብል ከም መበገሲ ኣብቲ ሒዝኩሞ ዘለኹም ወይ ክንሓቶ ክንገልጾ መዲብናዮ ዘለና ንእሽተይ መእተዊ ግብር ኣቢለ ክሓልፍ እየ ሰማዕቲ ንስሓን ተነሳሕትን ኣብ መጽሓፍ ቅዱስ ዘሎ ቃል እግዚአብሔር ቅዱሳን ኣቦታት ብኸመይ ፈጺሞሞ ኣብ ቅዱሳት መዛግብቲ ናይ ቤተ ክርስቲያን መዛግብቲ ኸ ብኸመይ ተመዝጊቡሎ ኢና ክንርኢ እታ ጥቕሲ ኣብ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 15 ቁፅሪ 13 ዘየኣቢ እምዝ ፍቅሪ ኣልቦ ከመዘቦ ዘይሜጥ ነብሶ ህየንተ ኣዕርክቲሁ እንታይ ማለት እዩ ሰብ ህይወቱ ኣብ ክንዳ ዓሩኹ በጃ ክሕልፍ ካብዚ ዝዓቢ ፍቕሪ የልቦን እታ ካልኣይቲ ኣቦና ኣበይ ቀሺ ወልደ ትንሳኤ ኩሉ ግዜ ዝጠቕስዋ ኣብ ገዛእ ርእስና እንተንፈርድ ኣይምትኾነናን ትብል እያ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 11 ቁፅሪ 31 ካብቲ ብኣካል ዝገበሮ ከዓኒ ኣብ 15 ማቴዎስ ቁፅሪ 18-21 እቲ ጥፉእ ወዲ ባዕሉ ንገዛእ ርእሱ ፈሪድዋ ማለት ወድኻ ክበሃል ኣይ ብቑዕኒ ይቐኒየለ ኣቦና ወንጌል ሉቃስ ምዕራፍ 15 እስክሪን ይረኣየኩም ተዳኣልዩ ስለዚ እዘን ሰለስተ ጥቕስታት ካብ መጽሓፍ ቅዱስ ኣወሃሂድና ኣቦታት ካብ ዝገለጽዎ ወልድየ ታዎሚጦስ ፍታህ ላዕለ ርእስከ እምቅድመ ይፍታህ ብከ ፈጣሪከ ታዎሚጦስ ወደይ ፈጣሪኻ ኣብ ልዕሊኻ ከይፈረደ ከሎ ንነብስኻ ባዕልኻ ፍረዳ ምንጪ ማሪሳቅ ዓንቀጽ 32 ምዕራፍ 5 ሰለስቲኦም መጽሓፈ መነኮሳት እዚ ታሪክ እዚ ብዝተፈላለየ ኣገባብ ሰኒዶም ኣለዉ ንሎም መዓንቲ ከም መበገሲ ኣብ ቀዳማይ መጽሓፍ ኣብ ማሪሳቅ ፍታህ ላዕለ ርእስከ እምቅድመ ይፍታህ ብከ ፈጣሪከ
ስለዚህ ኣብዘን ጥቕስታት ሰለስተ ጥቕስታት ናይ መጽሓፍ ቅዱስን ምንጭ ሰነድ ናይ ቅዱሳን ኣቦታትና ማሪሳቅ ወይ ቀዳማይ መጽሓፍ መነኮሳት ካብዘን ጥቕስታት ሰነዳት እዚአን እንታይ ኢና ንምሃር ሰማዕቲ ንስሓ ክኾንዎ ዘለዎም ተቐዳማይ ሰማዕቲ ንስሓ ክኾንዎ ዘለዎም ክንሳሕ ንዝመፀ ሰብ ጥራይ ዘይኮነስ ካብ ንስሓ ንዝሃድም ሰብከ ንስሓ ክሓብእ ንዝደሊ ብዝተፈላለየ ምክንያት ብምሕፋር ድዩ ብትሪ ልቢ ድዩ ኣይተፈለጥኩን ብምባል ድዩ ንንስሓ ክሓብእ ዝደሊ ሰብከ ወይ ኣማኒ ወይ ኣማንትከ ከመይ ገሮም እዮም ከም ትንሳሕ ወይ ከም ዝንሳሕ ወይ ከም ንንሳሕ ክገብሩና ዘለዎም እቲ ቀዳማይ ዝዓበየና ርእስትን ክኾን ከሎ ብድሕሪኡ ከዓ ተነሳሕቲ ከመይ ክኾኑ ኣለዎም ዝብል እዩ ኣብታ ቀዳመይቲ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 15 ቁፅሪ 13 እዛ ጥቕሲ እዚኣ ብኣካል ንምንባብ ብዙሓት ኢና ነንብባ ወይ ንሰብከላ ብግብሪ ፈፂሞማ ኢሎም ተጻሒፉሎም ዘሎ ግን ኣብዚ ታሪክ ማሪሳቅ ሓደ ኣቦ እዮም ማለት እቲ ቅዱስ ታሪክ ከምዚ ይብል ኣብ ሓደ ገዳም ኣብ እምነት ክቅድስ ከሎ ጥራይ ዝኽደና ካባ ናይ ቤተ ክርስቲያን ነበረት እዩ ሓደ መንእሰይ ፈላሲ ደስ ስለ ዝበለቶ ካብ ቤተ ክርስቲያን ኣልዒሉ ንገዝኡ ወሲድዋ ኣብ ገዝኡ ኣቐሚጡ ከዓኒ ናብ መምህሩ ክመሃር ይኸይድ ማለት እቲ ኣቃቤ ቤተ ክርስቲያን ቀሸ ገበዝ ወይ ከዓ ሓላው ንብረት ቤተ ክርስቲያን ኣብ ቤት መዛግብቲ ኣትዩ ተረኣየ እታ ካባ ኣብ ቦታ ኣይፀንሓቶን ሽዑ እንታይ ገይሩ ደወል ደው ኢሉ ንዝኾነ መልእኽታት ቤተ ክርስቲያን ናይ ጸሎት ይኹን ናይ ምግቢ ይኹን ናይ ስራሕ ይኹን ናይ ሓደጋ ይኹን ዝኾነ መልእኽቲ ገዳም ብደወል ዝመሓላለፍ እቲ ናይ ሃንደበት ደወል ምስ ተደወለ ኩሎም ኣቦታት ኣብ ገዳም ዘለው ኩሎም ተኣኪቦም ምክንያት ምስ ተሓተተ ሎሚ ንግሆ እዛ ካባ ነይረአ ሕጂ ግን የላን ምስ ተባህለ እሞ እንታይ ንግበር ኩሉ ገዛ ይፈተሽ ተባሂሉ ትእዛዝ ተመሓላለፈ እዩ እዚ ትእዛዝ እዚ ክመሓላለፍ ከሎ ግን እቲ ደወል ምስ ተደወለ ጥራይ ልቡ ፈግ ምስ በለ እንተኾንካ ዝወደይ ይብልዎ እሞ ኣቦየ ብሰንከ እዩ ዝደወል ዘሎ ኣነ ካባ ቤተ ክርስቲያን ወሲደ ገዛ ኣብፅሐ ናብ ዝኽመሃር መፅየ ድሓን ግዲ ይብልካን ዝወደይ ትኻባ ሞምፃዮ ኢሎሞ ካብ ገዝኡ እምፅኡ ኣብዚ ገዛ ያቐምጦ ኢሎም እስኻ ሕጂ ኪድ ናብ ኣኼባኻ ኢሎሞ ማለት ምስቶም ዝወሰኑ ከዓ ተወሲኑ ኩሉ ገዛ ናይ ተማሃራይ ይኹን ናይ መምህር ናይ ፈላሲ ይኹን ናይ ዲያቆን ገዛ ክፍተሽ ከም ዘለዎ ትእዛዝ ተመሓላሊፉ ኣብ ቤት ዞም ቅዱስ ኣቦ ምስ በፅሑ ግን እስኹም እኳ ቅዱስ ኣቦ ኢኹን ግን ከም ሰብኩም ገዛኹም ክፍተሽ ስለ ዘለዎ ኢሎም ኣብ ገዛ እትው እንተበሉ እቲ ካባ ኣብቲ ምድሪ ቤት ተዘርጊሑ ፀኒሕዎም ማለት ስለዚ ብደገ ጻድቕ ብውሽጢ ሌባ ብደገ መናኒ ብውሽጢ ሽፍታ እናበሉ እናጋፍኡ እናደፍኡ ናብቲ መጋባእያ ኣብፂሖሞም ስለምንታይ ከምዚ ጌርካ ምስ በሉ ከዓ ተስሒተ ጌጋ ፈፂመ ኢሎም ስለዚ እዚ ብምግባሮም ካብቲ ገዳም ተሰጊጎም ኣብ በረኻ ሱባኤም ክውድኡ ውሳኔ ምስ ተወሰነሎም እዚ ኣበሳይ ዓብ ከሎስ ብምሕረትኩም ኣብ ልዕለይ ዝተወሰነ ውሳኔ ግን ዓቕመ እዩ ኢሎም ኣመስጊኖም ንገዳሞም ከይዶም ነቲ ሱባኤም ክውድኡ ንሶም ምስ ገዱ ነታ ካባ ከልዕልዋ እንተደለዩ ግን ክትለዓል ኣይከኣለትን ብዝኾነ ምክንያት ክትለዓል ምልዓል ምስ ኣበየት ኩሉ ሰብ ምስ ተጨነቐ እቲ ተሪሩ ዝነበረ ልቢ ናይቲ ነታ ካባ ዝሰረቓ ግን ክልስልስ ጀሚሩ ክለዓል ጀሚሩ ስለዚ ኣነ ሓጢኣተኛ ኣቦይ ጻድቕ ኣነ ሽፍታ ኣቦይ ሓቀኛ ኣቦይ ኣብ ክንዳዩ ተፈሪዱ ዘሎ ኣብ ክንዳዩ ገበነኛ ኮይኑ ዘሎ ነታ ካባ ዘለዓልክዋ ኣነ ኢሉ ኣብ ቅድሚ ማሕበር ምስ ተነስሐ ተኻባ ተላዒላ ሽዑ ኣልቦ ፍቅሪ ዘይኣቢ እምዚ ፍቅሪ ከመ ዘይሜጡ ነብሶ ህየንተ ኣርግትዩ ተባሂሉ እዞም ኣቦዚኦም ነዚ ፈፂሞም ስለዚ እቲ በጃ ዝሓለፉሉ እንድሕር ካብቲ ማሕበር ተሰጊጉቲ መንእሰይ ዲያቆን ወይ መንእሰይ ፈላሲ ዓለም ክትውሕጦ ስለ ትኽእል ንሶም ክፀሩሉ ንስሑ ክሳብ ዝውድእ ንሶም ክፀሩሉ ኢሎም
በጃ ኮይኖም ከም ዝንሳሕ ገይሮም ወይ እዚያታ ቀዳመይቲ ካላይቲ ተኻላይቲ ኣብ ገዛእ ርእስና እንተንፈርድ ኣይምተኾነና ነርና ትብል ኣብ ገዛእ ርእሱ በአካል ካብ ዝፈረደ እቲ ጥፉእ ወዲ ወድኻ ክበሃል ኣቦኡ ምስ ከደ ኣቦኡ ቅድሚ ሕጂ መሰል ውልድነትካ ዳ ኣጥፊእካ እንዲኻ መሰልካ ወሲድካ እንዲኻ ክሳብ ዝብሎ ኣይተጸበየን ማለት ኣብ ታሪኽ ኣቦታት ከዓ ነዚ ፍጻሜ እዚ ብግቡእ ፈጺሞሞ ኣሰሮም ጥለል ቅዱሳን ኣቦታትና ፍታህ ላዕለ ርእስከ እምቅድመ ይፍታህ ብከ ፈጣሪከ ፈጣሪኻ ብልዕሊኻ ከይፈረደ ከሎ ንነብስኻ ባዕልኻ ፍረዳ ማሪሳቅ አንቀጽ 32 ምዕራፍ 5 እቲ ቅዱስ ታሪኽ ኣብ ገዳም ኣባ መቃሪዮስ ዓቢ በአካል ኣብ ዘለውሉ ግዜ ኣብቲ ገዳም ሓደ መንእሰይ ካብ ገዳም እናወፀ ኣብቲ ከባቢ ዘሎ ገለ ነገር ጠልቀፍቀፍ ይብል ነይሩ እዩ እቶም ዝርእዩን ሰምዑ ዝነበሩ ብቅንዓት መንፈሳዊ ቅንዓት ተደሪኾም ናብ ኣባ መቃርስ ኸይዶም ወድኻ ከም ዝገብር ኣሎ ካብዚ ገዳም እንዳወፀ ኣብዚ ከባቢ ዘሎ ገጠራት ቀልጠፍጠፍ ይብል ኣሎ ክብልዎም ከለው ወደይ ከምኡ ኣይገብርን እዩ ናይ ገዛእ ርእስኹን ግበሩ እንዳበሉ ይገንሕዎም ነይሮም ማለት ድሕሪ ምብዛሕ መዓልታት እታ ጠልቀፍቀፍ ዝብል ዝነበረ ካብቲ ገዳም ወፃኢ ምዃን ሓሊፉስ ናብቲ ገዳም ሒዝዋ መፅዩ ስለዚ እቶም ዝዕዘቡ ዝነበሩ ብደገ ክፃወርዎ ስለ ዘይከኣሉ ሕጂ ሒዝዋ መፂሎ ኣብ ገዝኡ ኣትያላ ገዝኡ ተዓፂሎ ነባ መቃሪ ኸድና ንዓና ይምሳና ንበሎ እንድሕር ኣብና ግን ንዕውን ካብ ስልጣን ከነውርዶ ኢና ኢሎም ወሲኖም ወደይ እንዳበልካ ኣባላሽኻ ወድኻ ሕጂ ደገ ምፃእ ተሪፍዎስ ንገዳን ከዓ ሒዝዋ መፅዩ ኣብ ገዝኡ ኣትሎ ገዝኡ ከዓ ተዓፂሎ ንሕና ዳ እዞም ደቀይ ከይነሓፍር ኢለ እምበር ሕራይ በሉ ንኺድ ኢሎም ድምፂ እናስምዑ ኸይዶም ኳሕኳሕ ምስ ኣበሉ ድምፂ ምስ ሰምዐ ኣባ ቴዎሚጦስ ዕንቂብ ወይ ስጉርፎ ነይሩ ጉብጥ ኣቢልዋ ማለት እዩ ውሽጢ ምድሪ ቤቱ ውሽጢ ገዙ ኣባ መቃርስ ዓቢ ገዛ ምስ ተኸፍተ ተኺሎም ኣብቲ ርእሲ ስጉርፎኦ ኮፍ ኢሎም ድለይዋ ኢሎሞ ደልዮማ ክረኽብዋ ኣይከኣሉን ክትኣቱ ርኢና እያ ኢና ኣብዚ ጓል ኣንስተይቲ ክትኣቱ ርኢና እያ ክትኣቱ እንተሪኢኹማ ዳዕበያ ኣላ ደሊኹም ርኸብዋ እዩ مسانوا كيدكم بلو أب بعتكم كيدكم صلاتكم جبارو إلهم أفانيمهم شعون توميتوس إذا قال زيادة زاريبهم مال تايلمو فتح لا إلى رأسك إمكن ما يفتح بك فتاريك زابير كيف ردك خلو نرسها بعد خافرته إذا أزبلوا مخنيات جن قدم حتيتهم يومه كما يلقى تاي مالك أنت يشجر عليك كان سجاها خمي الله إلهم مسحته أبويا كله تفي اللي صبوا الله فرحات تفي اللي دكاس تفي اللي تأمير تفي اللي فتوى السجات تفي اللي كله تفي اللي صبوا الله مسبلهم يوم نزق الزي عيلهم مالت إذا قال زي مسبلوا جن لبو ترتعي هو ودكتها قاتي مني تعسب كعب تخافي لكم أزلهم إنك بالله سلامنتاي كم غير كامسبلوا كتصوروا سلزي كالكو استخخ سلامنتاي كم غير كامسبلوا أنا دا بعلون دالو حزن مسيمبر أنا ما أسكوي نيلهم نخلت يوم نسحاحيهم صلوت هاي تقارس بفلاي وانجيل يوحنس هاي تقارس إلهم مسحابوا كل نجار تفيلو أبكدسنا بسيحو يبل تقدس تاريخي سلزو وانجيل يوحنس إسران حدا معرفي زلوا أم نفسه وكف معلتي سلسته معرف مالتي سنبت حدن كلتن سلستن تدحري زلو معلتي بزم خنياتيو أب قداماتنا أب دباراتن وانجيل يوحنس كم صلوت كل جزية زدقم مالتي سلازي كابزن كلتا تقستات تاينا نرزلنا اتوم سماعتن السحوي تقبلتن السحة تراينا توم كن السح كن السحو زموزو تراي نسحة تقبلكا انو ناهبكا فتحات مهب ترازي كنس نتون كامن السحة زهاد مزلون كما يقرون نخن السحو كتابعوهم كم زلوهم اتوم تنسحتون قدمي محتاتهم زابير كي حاتتهم ابن السحة كي حاتتهم كلو ننبسهم اوشتهم كم تطفو ودي ننبسهم أنا زنزن جبن غير إلنا ننبسنا خنجرا كابتي مبجسي كهاننا زحسكوه غريتانا ويح جزيوسيده سلقالاتو زابير استمسجنا يخون بحفشة كلهم تساتفتي أبوتات كا اللوج زابير مسجن سلازي تجزيه ناي جبايو
يتأكم ينبلو ناي نسحة تمكرو سمعناه وي كنحطو كنفلطو ندلي بزعبا نسحة أبزمت سولوس نابد مستيرك أنديلي ناخن حلف لومي جن بمولو تجزي ناي حطون رئيتون ملستاتيو أمو تجزي خنت كمالو ناي زابير فقاد يخونلنا أبي أش تسفمون أتيم الله بزقوا حبيرهم نالو سلازي دقيمة أبي كشولدة تنساي أبي كشديدة أبي كشافوركي حاونا دياكون دكتور برهانة زيوم الله خبطهم أقلقلوت زهبو أبزر استزي سلازي دقيمة تقبعي ناب تعودم هرت ناب قبعي نام منفس قدسون يستاقر الله حراي بمسرت حزنا زنبرنا أرستي بزعبان السحة أبنت خون تبلو حونا دياكون برهانة كما بقاسي عدل كهبكم أمه أبزت عين بوتان تليهم ميتيهم زلهم دياكون برهانة وسلام كما يمسكم كما يكنيهم كل خاتكم بيتسب أملاح أنا وكاهم زناتكم بتخكل قرايت دالي متأخن قلنا يتطفو ودي بتعمي كل جزء تتحسس بني بزعبا زارف دالي هناتو حبنا ينسحا ملكت ترئينا نسا نسوخا انتا ايو اتي نبؤو تزادلين هابن نمو كخيد نابزد اللي خيد مسبولو تزادلي خمز هابو دحريو جن أب كبير تسجم كم زودقة تنام قال ترجم تنتاي بلو تي تنحسما زبل عوز نبراسي بنفس حسما مالت بحافيشو دعم الشناوي نص الساعة ولا كا برلح أمرن تلوا جن رسحت سلزي في الليا أزيا شناوي تيا حجي مخاب في اللي أبتناي أيهود لا أيهوداويان ሃይማኖት ከዓ እዚኣ ዝተፈንፈነት እንስሳ እያ ሕጂ ይትረፍ ምስሓት ምስ ሓሰማ ዝነበረሲ በቲ ጥቕሙ ክትሓልፍ ዘይደልይዋ ኣራዊት ወይ እንስሳ እያ እዚ ወዲ እዚ ግን ኣብኡ ምስ ፀንሐ እቲ ክዳኑ ነብሱ ልክዕ ከምዚ ናይ ዓድና ዘሎ ብዚ ኩሎም ሓበሻ እዞም ዓዲ ዘለለይዎም ፀብሒ ንጨኑ እሱ እውን ከምኡ ዓይነት ጨና ሒዙ ይመፂዎም أبو جن زعبات أنا أي قدسون زعباناي حسما خندات أي قدسون نتاي إذا قدسون يرو نايتي ودو مملاسين يرو نتبعي خمس نبرة خاخو خنقمت نخيل أنا أتمسمت ميتون يرو تسي ودي يلو يو حنقو فايلو تقبلوه ስለዚህ እዚ ብጣዕሚ ከቢድ ትምህርቲ ደሎ ንሕና እውን መዓልታዊ ዝገጥመና ነገራት ብኸመይ ክንስዕሮ ከም ዝግባአና ከነስተውዕለሉ ዝግባእ ከም ዝኾነ ዝርዳእ ስለዚ ኣቦኡ ከምኡ ገይሩ ምንስሓ ንዝተመልሰ ወዱ ከም ዝተቐበሎ ገሌና ተንኸውን ነርና እንታይ ክትገብር መፂኻልና መሊሽና መሕረብናዮ መሊሽና መሳጎጉናዮ ናብ ቤትና እውን ክነእትዎ ኣይምፈቐድናን ድሕሪ ሕጂ ወዲ ኣይኮንካን ጓል ኣይኮንካን ወይ ከዓ ኣቦይ ኣይኮንካን ኣዴ ኣይኮንካን ንብል ሰባት ብጣዕሚ ብዙሓት ኢና ብፍላይ ኣብ ዝናሃና ሕብረተሰብ በዚታት ክንመሃር ንስሓ ምግባር ንነብስና እቶም ነቲ ንሕና ከዓ በቲ ሓደ ወገን ከዓ ምሕረት ምግባር ክንክእል ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምሕረትን ሓቅን ሒዙ ይመጽ እዩ ሓቂ ጥራሕ በይኑ ተዝኾነ እዩ ተሪር እዩ ናይ ብሓቂ ከዓ ቀጻዒ ሓቂ ምሕረት ጥራሕ ተዝኾነ እዩ ከዓ ምቅብጣር እዩ ዝኾነ ምቅብጣር ከዓ ክትከይድ ከዓ ጥቕሚ ዘለዎ ነገር እውን ኣይኮነን ስለዚ ምሕረት ገበርቲ ክንከውን ኣዚና ተረርትኩም ከምን ይብላን ኣዚና ኻ መቀባጠርቲ ኻ ክንከውን ይብልናን ከምቲ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ክልቲኡ ሒዙ ንክልቲኡ ከዓ በብዝግብኦ ገይሩ ዝቅርቦ ዝነበረ ንሕና እውን ናብቲ ኣብነት ወሲድና
كنقرب خلنا خا خم محرتي خم نمحر محرت خن بحال نقول دقاقيمنا قريت اخذ بحال كلنا وي كنبن كلناون كمالك علنا يخيل ስለዚህ ናይዚ ጥፉእ ወዲ ምሳሌ ኣዝያ ተደንቕን ዓዝዩ ከዓ መምሃሪ ክኾነና ዝኽእል ከምቲ ጥፉእ ወዲ ክምለስ ከም ዝግባአና በዛ ኣጋጣሚ እዚ ከነስተውዕለሉ ከተሓሳስብ ደሊ እግዚኣብሔር ኣምላኽ ከዓ ይሓግዘና ቃል ህይወት የስማዓልና ዲያቆን መሐመድ እተን ኣርእስትና ምናልባት ኩሎም ሰማዕትና ይከታተልዎ ኣለው መብዛሕትኡ ግዜ እተን ዝደጋገማ ብቐጥታ ናብ ኣምላኽ እንተተነሳሕናኸ ምክንያቱ ኣብቲ sensitive repentance and confession ዝብልዎ ተኣፋፊ ዝኾነ ኣብ ስድራ ቤታት ሰዓብዮን ዘለዎ ጉዳያት ብቐጥታ ናብ እግዚኣብሔር ተተነሳሕናኸ ንስሓና እቶም ኣብ ንስሓታት ከም ምስጢር እንተውፅዎ ከሰዓብዮን ዝወፅእ እንታይ ውሕስነት ከለና እዚ በቶም ተነሳሕቲ ብተደጋጋሚ ዋላ ኣብቲ ሰነድ ናይ ኣቦታት ዝቐርብ ብወገን ኣቦታት ወይ ተቐበልቲ ንስሓ ከዓ ሰብ ኣይንስሑን እዮም ክንሳሕ ዝመፅእ የለን ከምዚታት ዝብል ኣሎ እሞ ነዚ ኣብ መንጎ ዘሎ ኩነታት ከመይ ጌርና ኢና ከም ፍቓድ እግዚኣብሔር መሰረት እቶም ኣቦታት ተቐበልቲ ንስሓ እውን ከምዚ ከም በዓል ኣባ መቃሪ ዘተባብዑ ክኾኑ እቶም ዝንስሑ እውን ልቦም ወዲቑ ንካህን ምንጋር ማለት መቃብር ማለት እዩ ምክንያቱ ትሕጊ ቤተክርስትያን እውን ካህን ብንስሓ ዝረኸቦ ምስጢር እንተዳኣውፅኡ ምስጢር ክህነቱ ከምቲ ክትምህሩና ከለኹም ኣብቲ ርእስቲ እውን ዝበልኩሞ ክህነቱ እውን ክቕፅል ከም ዘይክእል ክምተር ከም ዝኽእል ቤተክርስትያን ስለ ዘቐመጠቶ እዚ እውን እቶም ኣቦታት ትፈልጥዎ ስለ ዝኾኑ እቶም ምእመናን እውን ነዚ ስክፍታ እዚ ከምዚ ዓይነት መምርሒ ቤተክርስትያን እውን ከም ዘሎ እንድሕር ፈሊጦም እቲ ንስሓ ስቱርን እርንቡን ክኸውን እዩ ዝብል እምነት እንተደኣ ሓዲሮም ንክንስሑ ንክናዘዙ ብሓጎስ ክገብርዎ ይኽእሉ እዮም እሞ ኣብዘን ኣርእስቲ እዚአን ኣተውኪርኩም ኣቦይ ቀሺ ኣፈወርቂ ዕድል ክህበኩም ክሳብ ኢድ ዝለዓል ሓፍ ዝበለ ኢድ ክሳብ ዝርኢ ንሕቶ ማለት እዩ በአሜሪካ እዚኣስ ናብቶም ዓበይቲ ቦታት ኣሕልፍዋ ብመሰረት ተንነበራት እቲ ትምህርቲ ሒዝኩሞ ስለ ዝነበርኩም ብኣ እየ ዝኸይድ ዘለኹ ብኸማይ ከዓ ብዲያቆን ብርሃነ ጀሚረ ማለት እዩ እምበር ኣለው እቶም ኣቦታት ኩሎም ብመሰረት ብኣ ስለ ዝሓስክዋ ኣቦይ መሪጌታ ኣቤት ኣበባይ ከመይ ውዒልኩም እግዚኣብሔር መስገን ቃለ ህይወት የስማዓልና ፅቡቅ ትምህርቲ ክትምህሩና ፀኒሕኩም እዛ ናተይ ሕቶ ከዓ እዛ ከምዛ ትብልዋ ዘለኹም ዳይረክትሊሲ ምስ እግዚኣብሔር ተተነሳሕናኸ ትብል ገሊኦም ከዓ እንታይ ይገብሩ ኣብ ናይ ግብፂ ተነሲሖምሲ ኣብ ናይ ግብፂ ይቕበሉት መጀመርያ ካብኡ ኣብቲ ቤተክርስትያንና ክንቅፅሎ ዝብሉ ከምኡ ዝገበሩ እውን ኣለዉ እዚ ብኸመይ ዝረአ ቃለ ህይወት የስማዓልና ብጣዕሚ ፅቡቅ ኣዴናን ሓብትናን ኣዴና ኣበባ ሕራይ ኣቦታት መምህራን ይሰምዑ ኣለው እስኪ ኣቦታት ነዚ ሕቶ ናይ ኣዴና ኣቦ ቀሺ ዲበ ሰምዑና ኣለኹም ሰምዑ ኣለኹ መርጌታ ናይ ሕቶ ናይ ኣዴና ኣበባ ሓብትናን ኣዴናን ናይ ኣዴና ኣበባ ሕቶ ሰሚዕኩም ኣለኹም ሞ እስኪ መልሲ ንካባኹም እታ ሕቶ ዶክተር ደግሞዋ መርጌታ ሕራይ እንታይ እየን ዝብላ ዘለዋ ኣዴና ኣበባ እቲ ምስጢረ ንስሓ ስቱር ክኾነሎም ምእንትሲ ኣብ ክንዲ ኣብ ቤተክርስትያኖ ወይ ናብ ዝፈልጥዎም ካህናት ናብ ንስሕኦም ናብ ናይ ግብፂ ኣቦታት ከይዶም ይንስሑ መጀመርያ ከዓ ኣብቲ ናይ ግብፂ ቤተክርስትያን ቅዱስ ቁርባን ወስዱ ምክንያቱ እቲ ናይ ካህን ናይ ግብፃውያን ምስቲ ናይ ናህና ህዝቢ ኮሚኒቲ ብዙሕ ክዋሳእ ስለ ዘይክእል እቲ ምስጢር ስቱር ክኾነልና ካብ ዝብል እምነት
او ተነሲሖም او ቀዳማይ ቆሪቦም ድሕራይ ግን ኖርማል ኣብ ቤተ ክርስቲያኖም ዝቆርቡ ኣለዉ እሞ እዚ ብሕጊ ቤተ ክርስቲያን ብኸመይ እዩ ዝርአ እያ ታሕቶም እሺ ያኔለይ بزخونه دارجا تنحطت محاسلتين كلتين اتا معرافن تقصنا يتذكرنا بمثالي سولومون انتهي زبرالوسي كلتا نقرأ نري اتي زنسح كهنن اتي زنساحن كقبرو زقبوم نقرات الله اتي زنسح كهن مجمريا كنت عنتو بيزولكم مو مقابر ስለዝኾነ ዋላ ንሰበይቱ ከም ዘይ ካፍላቲ ምስጢር ንስሓ እቲ ምእመን ክፈልጥ ኣሎ መጀመርያ ምክንያቱ እንተዳ ምስጢር አውጽዩ እቲ ምእመን ውን መሰልን ሓላፍነትን ኣለዎ ኣብ መንፈሳዊ ቦታ ኣብጽሑ ክህነቱ ደው ከብሎ ምዃኑ ስጋዕ ክንድዚ ኣፍልጦ ሁሉ ይግባ እቲ ምእመንና ማለት እዩ ኣብ ምሳሌ እንታይ ዝብላሎሲ እቶም ተነሳሕቲ ሓጢአትካ እንተዘከርካዮ እግዚአብሔር ይድምሰልካ ሓጢአትካ እንተ ዘይዘኪርካዮ ካኒ እግዚአብሔር ዝክሮ ዝብል ጥቅስለና ስለዚ ሓደ ምእመን ክገብሮ ዝግብኦ ንስሓ بمولو لبخات تعيس كان عامل مصوم خان خرج دولو اتينا بقص مخاد زبل وزع مغنيات كل وقت الخوني هذا نايتي كاهن زيت امان النت خون يخل اتخالاي كاني اتم من وين مولو نسحات نسيخ بلاي نخيلن مالتي مغنياتو مولو نسحات نسحسب አካህን ቆም ወደ አዱ መጽኡ خزرق ቅድሚ እግዚአብሔር ዝሐፍር ይብሉ ማለት ስለዚህ ንእግዚአብሔር ንገርፎ ክልተ ነገር ምናልባት ናይቲ ካህን ደገልግሎ ዘይምእማን ተኮይኑ ንእግዚአብሔር እንታይ ይብሎ ናይ እግዚአብሔር ንገርፎ ማለት እዩ ካው ሓሊፉ ግን እቲ ዝንሳሕ ሰብ ኣብናቱ ካህን መጽኡ ክንሳሕ ሕጊ እዩ ማለት እዩ ክመጽእ ካሎ ክንሳሕ ካሎ ማለት እዩ ምክንያቱ كمزي شفت كويني لسمعنا عي أبندا جبس خيكا مغنياتو انتاي نتاي فولتين يوم ساز بالكايوم يمزو قبرو سمكا أمينو يمزو بخاتي قربان مالتهم سلازي بوزح مغنياتو خون خيليو منا ناخ فولتوز قبوهم أبو جابير مسيخا من السح مالت بوزح مغنيات خون خيليو كمزي جرامي قبرو زي كله سونا قداس يكون هذا لا يكون تسمع الدنيا هاي ግን ህዝብና ምስል ንምህር ናኡ ገጹ ዝኸይድ ኮይኑ ኣይስማዓንን ብዙሕ ምኽንያት ክኸውን ይኽእል እዩ ዝብል ኣነ ብዙሕ ፋክተርስ ዘለዎ የቀኒየለይ ኣነ እዚ ይመስለኒ ተግዲሎ ተመልዎ ቃለ ህይወት የስማዓልና ኣበይ ቀሺ ዲበ ኩሉ የቀኒየልና እዛ ሕቶ ከይሰገርና ያኮለና ኣበይ ቀሺ ተስፎም ሰምዑና እንተዳ ጸኒሕኩም أبزا زغد أرستي انتا يالو سندات بيت خريستيان كنتا يزبلنا بزع بازي كي سقرنا ياخولنا تحتو ميتيهم زلهم أبو غيس تسفهم سمعون انتا ليهم هراي نحن كما يوعي لكم كما يمسيهم كلهم صدرا بيت اكزابير مسجان أن جاين كجبر ما كاتبت بذا فيديوهاتو هراي سبق أبا نشتي خوس قاعد ما صبغشي هراي أبونا كالي منا نخفلت وزقبوه من تايو قربان سي نسحة مالتي قريتا اندا تلقاقم زكناو النقري سلازي
ገለ ሰባት እንታይ ይብሉስ ኣብን እንደ ከም ዝበልኦ ትሕቶ ኣብ እንዳ ግብፂ ከም ዝኾይነ ከም ዝቆሪበ ከም ዝተነስሐ ውልገሊኦም ከኣኒ ኣብ ከምዚ ዓዲ ኣብ ዓድና ከምዚ ኮይነ ተነስሐ ካህን ኣለውኒ ይብሉ ግን እንታይ እዩ ዕለታዊ መዓልታዊ ደቂቕን ሰዓትኩን ክንጋገስ ለንኽን ከም ሰብ ኣብ ቁርባን እንቀርበሉ ግዜ ኣይ እንኳይ ዓመታትን ኣዋርሕን ስኒ ሶሙን እንኳን ተጸናሕና ከይተነሳሕና ቅዱስ ስጉኡን ክቡር ዶም ክንወስድ ኣይግባአናን እዩ ንኣብነት ዝበፅሎ ሰንበት ዝቆርብ ሰብ ኣብዚ መዓልታት እዚ ኣብ ሶሙን እዚ ዝገበሮ ሓጢኣት ናብ ካህኑ መፅኡ ክንስሓ ክስእል ኣለዎ እዞም ግብፃውያን ዝነበሩ ኩሎም ኣብዚ እንታይ ይገብሩሲ ዘይተነስሐ ዲያቆን ኮይኑ ከገልግል ኣይክእል ምሶም ካህን ዋላት ዲያቆን ንኣብነት ቅዳሴ ከገልግል ኮይኑ ሓደ ዲያቆን ኣይ እንኳን ምእመንሲ ዋላት ዲያቆን ቀዳም ተነስሒ እዩ ሰንበት ንኣገልግሎት ዝመፅእ ስለዚ ኩላትና ካህናት እውን ናብ ካህናትና ከም ተነስሒና ክንቀርብ እዩ ዝግባአና ኢለ ንኽውስኸላ ደልየ ናብ ቀሸ ሰሚዐኒ የለይ ብጣዕሚ ፅቡቕ ስለዚ ሚዛናዊ ኮይነን ኣለዋ ማለት እዩ ታርእስትና ኣነሳሕቲ ክኾንዎ ዘለዎም ተነሳሕቲ ክኾንዎ ዘለዎም እታ ሚዛን ኣብዚኣ ዘላ እሞ ኣብ ቀሺ ተስፎም ተዳሊኹም ተኾንኩም እቲ ካህን እውን ነቲ ንስሓ ክቕበል እንከሎ ንህይወት ንፅድቂ ክኾኖ እቲ ኣገልግሎት ሒዝዎ ዘሎ እምበር ብካሊእ ዕላማ እንድሕር ኮይኑ ኣብኡ እቲ ፀገም ዘሎ እቲ ምእመን ሓጢኣቱ ኣብ ቅድሚ እቲ ካህን ንእግዚኣብሔር ይነግር እዩ ዘሎ ኣብ ቅድሚ ሰብ ኣብ ቅድሚ ሰማያዊ ኣቦይ ድማ ክእመን እየ ኣብ ቅድሚ ሰብ ንዝኣመነኒ ድማ ኣነ ድማ ኣብ ቅድሚ ሰማያዊ ኣቦይ ኣይክእመኖን እየ እንዲ ዝብል ቃል ሕጂ መጀመርያ እዚ መንፈስ እዚ ክህልወና ዘለዎ እዚ ቤተክርስትያን ናና ምምፃእ ምምሕልላፍ ዝበሃል ድማ ከም ዘላ ኣይኮነን ኣብ ግብፂ ኣብ ካልእ ግብፃዊ ቤተክርስትያን ከደለውን ካብ ሓደ ቦ ናብ ሓደ ቦ ክትሰጋገር ከለካ ምስግጋር ነቲ ሓደ ከይነገርካ ወይ ከይውረደካ ናብቲ ሓደ ምኻድ ኣይከኣልን እንድዩ እዚ ድማ ከነስተውዕሎ ይግባአና ግን ትንስሓ ዘለካ ሲ ብዘይ ምፍራሕ ብዘይ ሕፍረት ኣብ ቅድሚ እግዚኣብሔር ምዃኑ ኣብ መዝሙር ዳዊት ንንብብ ኢና 32 ንሽተይ ከንበኣ ምኽንያ ኣብ እስኡ ተሓድገሉ ሓጢኣቱ ተሰወረሉ ሰብ ብፁዕ እዩ እግዚኣብሔር በደሉ ዘይፀብፀበሉ ኣብ መንፈሱ እውን ልግሚ ዘይብሉ ሰብ ብፁዕ እዩ ስቕ ኢለ ከለኹ ምሉእ መዓልቲ ብምግዓረይ ዓፅምተይ ዘርጋሕጋሕ በለ ለይትን መዓልትን ኢድካ ከበደትን እሞ ከም ሃሩር ሓጋይ ማራይ ነቐፀ ሓጢኣተይ ኣፍለጥኩኻ በደለይ እውን ኣይሰወርኩን ንእግዚኣብሔር ኣበሳይ ክናዘዘሉ እየ የበልኩ ንስኻ እውን እከይ ሓጢኣተይ ይቕረበልካለይ ስለዚ ደጊ ዘበለ ኩሉ ብእትርከበላ ግዜ ይልምነካ ብሓቂ ብርቱዕ ውሒዝ እንተደፍአ እውን ኣይክበፅሓንን እዩ ንስኻ ከውለይ ኢኻ ካብ ፀበባ ትሕልወኒ ብእልልታ መድሓን ትኸበኒ ኣነ ክምህረካ ነታ እትኸደላ መንገዲ ድማ ከርእየካ እየ ዓይነይ ናባኻ ኣቢለን ክመኽረካ እየ ከምቶም ኣእምሮ ዘይብሎም ናባኻ ምቕራብ ስለ ዝኣበየ ብልባብን ልጓምን ዝግርሑ ኣፍራስን ኣባቐልን ኣይትኹን ንረሲ ብዙሕ ስቃይ ኣለዎ ነቲ ኣብ እግዚኣብሔር ዝውከል ግና ንዕኡ ብፀጋ ክህቦ እየ ኣቱም ጻድቃን ብእግዚኣብሔር ተሓጎሱ ባህድማ ይበልኩም ኣቱም ቁንዓት ልቢ ኩልኻትኩም እልል በሉ ኣብ ፍቅዲ 3 ፍቅዲ 5 እንተዳሪእና ስቕ ኢለ ከለኹ ሙሉእ መዓልቲ ምግዓረይ ዓፅምተይ ዘርጋሕጋሕ በለይ ለይትን መዓልትን ኢድካ ከበደትን እሞ ከም ሃሩር ሓጋይ ማራይ ነቐፅ ስቕ ምባሉ ብዘይ ምዝራቡ ማለት ብዘይ ምንሳሕና ክመፀና ዝኽእል ድኻም ክወርደና ዝኽእል ሓጢኣት ክንሪኦ ከለና ሓጢኣትና ብዘይ ምዝራብና ማለት ስቕ ኢለ ከለኹ ኩሉ ነገሩ ዘርጋሕጋሕ ኢሉ ድኻም ከም ዘለዎ ማለት እዩ ኣብ 5 ተዳሪና ሓጢኣተይ ኣፍለጥኩኻ በደለይ እውን ኣይሰወርኩን ንእግዚኣብሔር ኣበሳይ ክናዘዘሉ የበልኩ
ንስኻውን እከይ ሓጢያተይ ይቕረበልካ ኣለይ ስለዚ እቲ ንስሓ ናይ ሓንቲ መዓልቲ ስራሕ ኣይኮነትን ንሓዋሩ ድማ ክትቅፅሎ ስለ ዘለካ ዕብየትካ መንፈሳውነትካን ካታተል ስለ ዘሎ ኩልና ብመንፈሳዊ መንገዲ ደኣ ክንቀርቦ ክንክእል ኣለና ነቲ ካህን ሓደ እንተ ደኣ ፀጊምካ ናብ ካልእ ክትሰጋገር ሕጊ ግዜ ቤተክርስትያን ከም ዘፍቅድ ኢኻ ክትሓስብ ዘለካ እምበር ኣብ ሓደ ተኸዊለ ገይረ እሞ ኣኺልኒ ንሓዋሩ ኢልካ ኣብ ቤተክርስትያን ቁርባን ስኢልካ ምቕባል ድማ ንሂወት ክኸውን ከምዘይ ኮነ ምፍላጡ ኣገዳሲ እዩ ክጅምሮ ትኽእል ኢኻ ብወግዒ ክመሓላለፍ ኣብዚ ኣቦ ንስሓ እዚ ወይ ኣብዚ ቅፅಿ ንስሓ ወስድ ኣለኹ ተባሂሉ ተፈሊጡ ድማ ጉዕዝኻ እውን ክትቅፅል ትኽእል ኢኻ ግን ክፍለጥ ኣለዎ ጉዕዝኻ ንዓኻ ንሂወት ክኾነካ ምእንቲ ንማንም ረብሓ ወይ ንኻልእ ዕላማ ኣይኮነን እሞ በዚ መንፈስ ድማ ክንሪኦ ኣለና ይብል ራይ ቃለ ህይወት የስማዓልና ኣቦና ኣበይ ቀሺ ተስፎም ኣብዛ ዘለና ሓሳባት ናብ ኣቦ ቀሺ ኣፈወርቂ ቅድሚ ምኻደ ኣበይ ቀሺ ወልደ ትንሳኤ ዕድል ክበኩም ሓራይ ይቐኒለይ ኩልኹም ከመይ ኣምሲኹም ኣብ ሓደ ቤተክርስትያን ፀኒዕኻ ናብ ሓደ ቤተክርስትያን ክትመፅእ ኣብ ሓደ ካህን ፀኒዕኻ ናብ ሓደ ካህን ክትመፅእ እቲ ሕጅካ ዝነበረት ሕጅካ ዝነበርካ ካህን እውን እንተ ብፅሑፍ እንተ ብኣካል ኣሰኒ እዩ ንኣብነት ካብዚ ንካሊፎርኒያ እንድሕር ሰብ ቀይሮሲ ነቦ ቀሺ ተስፎ ነቦ ቀሺ ዲበ ሳይድ ነበሩ ደቀይ ናባኻ መፁ ኣለዎ እሞ ክስቶን እዮም ዝበሃሉ ተቐበሎም ኢለ ድማ የመሓላልፍ እዚ እቲ ሕጊ ቤተክርስትያን እዩ እቲ ምእመን እውን ከምዚ ዶክተር ንመርፆ ካህን ክመርፅ ይኽእል እዩ ኣብዚኣ ኣብዛ ናይ ሓፍትና ኣበባ ሕቶ ግን ከምቲ ተረዳእኽዋ እቶም ካህናት ሓበሻ ወይ እቶም ትተሳለመሎም ዘይእሙናት ትፈርሖም ነቶም ኣብ ግብፂ ግን ከይድካ ምሕባእ ገረአ ኣነ ዝወስዳ ምክንያቱ ኣብዚ ደቀ ኢልካ ኣቦ ኢኻ ኢሎም ምሳኻ ከለዉ ሳቶም ውሉድ እስኻ እውን ኣቦ ኮንካ ፀኒሕኻ ኣብታ መወዳእታ ግን ኣብ ካልእ ከይድካ ተነሲሕኻ ቆሪብካ መፂኻ ኣብቲ ጀሚረ እሞ ኣብዚ ተቐበሉኒ እንተ ደኣ ኮይኑሲ ነቲ ካህንሲ ብሓፂሩ ኣይእሙንን ኢኻ ኢኻ ትብሎ ዘለካ ከም ናተይ ረዲኢት ማለት እዩ ምክንያቱ ካባኻ ተሰኪፈስ ኣብ ናይ ግብፂ ከይደ ተነሲሐ ቆሪበ ኢኻ ትብሎ ዘለካ እሞ ብዓንተውኡ ኣብኡ እንድሕር ነርካ ኣብ ናይ ግብፃዊት ቤተክርስትያን ወላ ኣብ ናይ ኢትዮጵያ ወላ ኣብተን ንዓና ዝመስላ ፀኒሐ ሕጂ ግን እመፅእ ኣለኹ እሞ ተቐበልኒ ተቐቢልካ ከምቲ ቦና ኣቦ ቀሺ ዲበ ዝበለውን ንስሓ ሓደ መዓልቲ ጥራሕ ኣይኮነን ኩሉ ግዜ ከምቲ ናብ መኣዲ ተሓፂብና ንቐርብ ናብ መኣዲ ክርስቶስ ድማ ተሓፂብና ኢና ክንቀርብ ዘለና እሞ እዚ ሲ ከምዚ እንታይ ሽምኡ ዘለዎ እዩ ዝመስል እሞ ካብቶም ዘለውና ካህናት ክንመርፅ ቀሺ ክስተሕሸና ኣቦ ክንብል ሓላፍነትና እዩ ግን ኣብታ ቤተክርስትያን እንዳተገልገልና ኣቦታትና እኹም እንዳበልካ ኣብታ መወዳእታ ግን ኣብ ካልእ ተነሲሕኻ ቆሪበ መፅአ እሞ ተቐበሉኒ ማለት እዚኣ ሸፈጥ እያ ምክንያቱ እቲ ትንስሖሲ ኣብ ቅድሚ ሰብ እምበር ኣብ ቅድሚ ኣምላኽ ጌርካ ኣይትወስዶን ኢኻ ዘለኻ እቲ ካህን እኮ ፈራዲ ይኮነን ፈራዲ መን እዩ መድሃኒ ዓለም እዩ እቲ ካህን እንታይ እዩ ሰሚዑ ብፀሎት ዝሕግዝ መገዲ ዝሕብር ክትኮነ ዘለካ ድማ ዝነግር ናብቲ ዝሓለፈ ሂወትካ እውን ከይትምለስ ንፀሎት ክትነቅሕ ዝንበብ ንባባት ክህበካ እሱ እውን ብፀሎት ከይሕግዘካ ድሓር ድማ ከምታ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 18 ኣብ ምድሪ ዝኣሰርክሞ ኣብ ሰማይ ተኣስረ ክኸውን እዩ ኣብ ምድሪ ፈታሕኩሞ ድማ ኣብ ሰማይ ተፈትሐ ክኸውን እዩ ኢልካ ስልጣን ብዝሃብካና መሰረት ነዛ ነብሲ እዚኣ ወይ ነዘን ነብሳት እዚአን ፈቲሕና እንታይ ንገብረን ኣለና ናባኻ ነቕርበን ኣሎና ኢልካ ምሕላፍ እዩ ዘሎሞ ቤተክርስትያነ ኢልካ እንዳተመላለስካ ካህነ ኢልካ እውን ኩሉ ነገር ትገብር ነርካ ኣብታ መወዳእታ ናይ ቁርባን ግዜ ግን ኣብ ካልእ ተነሲሕካ ምምፃእ ግን
እዚኣ قرب كساي زلاتها ما تم ترفض مخمل الواقع أن يلي نشتي حسب كوس خابزانا يبوتاتي لي حرقويني إتكي على العيل كلهم عدل كباكي أو السلام كمان لكم البطاط كلهم بالسدرة سمع لهم سمع لهم كلت حتى يكون حتى فائدة لي معناتي تانا مجمرة حتى حجن أبنا تدقاقامي حاتيات هادلو جن تدقاقامي حاتيات كابلبنا سينسرلي زي نملسلو مخنياتسي بحق زي مأمان ديو ويس اتو نصابا النازلو اركس منفس دخون يخون حادث بحلفسي أب قدامات ولا بعبيو صبو زطلق منفساي من قد زملال السب اندام فلت أخولو اتو سعبينو كندي ورقات كم زمزة نمنتي تدقاقامي عينت سحتت نقبر لنا بخمي مغنياتيو بي really deep understanding سلازيب لنا ديو ويز تتصابائي كابت حاتقت كين وصء زقبرنا ايو تخال اي تخاني بيتساب زخوني أبو نسها كخون يخيد ليو أو أخور له خدمة قدم حجي أب كالي أب زخوني أحد بتكرستان زخوني أبو زنبرة مغنيات ندحزي بالخاصي بزي مغنيات ولقاق نب حدات كيد أي تخدين هامو اندحري مغنيات زي بالخان يقدن أبتو تقلقلو ذا اللخوة تكرستان كتمس وايك أبو ندقانا قادي كتجمر تخيد لها زيناتي انت نحتك عليه وتسمع لي وانا ميتهم بالله بمرقة ميت الله يا بيك ايش افوركي تقدامي تحتو سلمنتاي ولا زفولتو سبات اب حاتيات زدقاقم اب هيوت ناس سلمنتاي حاتيات اب هيوتنا خي دقاقمك انتاي كنقبر علونا تبليا تخلايتي تحجزني حرقوين خحزا صبو غيره نتخلايتي سمعنا لخص بعل خص كتقمي حرقوين أو أوكي I think سلسة إدغارية نيري كاليتي هو سلسة نيرنو هو نبي صدرا زخونة أبو نفسي خون دو يخدر بس قابي تسب أبي نفسي تحزك كالدي صبو تسال سيتي تسال سيتي كأني قدم حجي أحد بتكريستيان زنبارة بتكريستيان ندحري أبو نفسي نيرو كاسي حجي بتكريستيان نبكال ندحر أير كا ناي قدن حجي تقلقلو زلخا بتكريستيان أبو نفسي كخون الله وديو مغنيات زي بلدو بحريتان تحجي بالكم ناسي مغنيات كلو كالو نبحادن نبتحاد أبو نفسي كتزاور مالتي ندحري if you are comfortable enough بتزنا بركايو انتقص الكاخن تاي ساعبين اللو اوكي سبق بتغرسيان دحرك ايركا ولا استيت دي غيركا بتغرسيان كيركاس اتي قداماي دي خون زلوس ابت زلخا بتغرسياني ناو دي خم حلال فكا زلو احراي نصرتا ابيك الشي افوركس بتقدامي تحتو نعاخن كبكم حراي أقدم جنا إيش حسب كبابتي أقدم أزنبرة صبغتي أبيك إيش ولدت نساءون كما خبل صانيحهم قدم هبتاناي قدامي حسابهم يهابو إلهم كحجزن صانيحهم صبغ أبنا بأشافورك أول صبغيت غلبوت أزبلو خم توسعي انتهي تتأجمابتي نبوتات ناس بحق نفلت أمدينا مسرتاو نجار هالوي بزح جزية بفلي أبناسي معاتنا نورد قبل كانت زورد بفلي بتم تقلقل كي تعرف مالتي
حجز كمي غير كتسقلو كابيركا بإيدنا زقربكا كانسي اب زخون انت عشان محمد زقولسي كم زي تفالتي خاتخول مالتي ولا بزي ናይ ቤተክርስትያን ዘሎ ኩነታት ሃገርና ኮን ቤተክርስትያንና ከንከይ ኮልና አሞዳ ነቲ አገልጋሊ ካህን ዝሰቅልዎሲ እቶም ሙሉ ዘበኑ ከገልግሎም ንጽንሕ ምእመናን ንሰቅልዎ ሕጂ حسبت بلس كم يقدر يكون كل شجركا زسكم كاهن محاسقة ولا جابير كابيدو زقبلك كاهن كم جرك أخذ كحدو سي كبيديو أجنت أخذ للس بحق سي نبوتاتنا نفلتهم دينا نتوم زقل قلنا كهنة بزق باس نفلتهم دينا نسيت حرش الجر كوين يسمع عنا أنا مالتي لذي تبو زوانا مستمع بوتاتنا ركب زي مهلاو استفعالتي رقماتي متصم مالتي كلا أي السوس لذي كوت مفلات لذي متص ويكاب بخالوت دخام نتوم زقل قلها بوتات سلا تمزنم ويكا خمتن السخاز زي اللي هاي نقر كون الكاسر زي كله يجي كم تابع شيء عن تويز ولا بقش ولا تنسى شفت متصمات مشفات متصمارتي أو شيء بتكرسيان كون كم مشفات صباح نقول خال مستي تخرج اللغة ويد ما نجيب شيء بتكرسيان تخرج اللغة خال داقات إمو نبكال شفتي خامالتي دي زقت مشي سلازي أبتنا أبن السحاز لنا الرأي كسخاخلي كوبو قدام أي نجاري بالمالتي يجي تنمم زنيتات أبتغن معار كلنا أنت تقبلي الساحة كان أنت عندك خون اللو بزقبات تقميت أنا اللو عمالتي أجلس أنت عايز فليتي أبنا جبت خيرك أبتناتك زلك هنس كلت يوم تاسلت أنزلاتهم حانتيا تاناي مسهر ناي مفتاح نزلان السوق جاء بير يفتح كاي قبلك كتقاهن مسخا زلو قانقها زردا نو تركتها لبخاون كيترف زردا كان مسخا زلو እግዚአብሔር ይፍታህ ካዘብለካን ክልቲን ሓንቲ ሓደ ነገር ግን ብዛዕባ ግን እትጉስነት ተምሰኻ ዘለይ ካህን ንስሓት رح ሰማዕ ይኮን ክሳብ ውሽጥ ገዛኣትዩ እንተሽግር ኣሎ ኢሉ ፈትሹ ሽግር ክፈትሕ ዝኽእል እዩ ማለት እዩ ስለዚህ ቶም ካልኦት ከምቲ ኣብቲ ሕብረተሰብና ዘሎ ፀገማት ኣትዮም ማዕርኹን ዱ ክኸዱ ኣይክእሉን እዮም እቲ ንሕናቶም ካህናት ተማገልገልቲ ግን ክሳብ ትውሽጢ ሕብረተሰብ ኣትና ምስኡ ክሳብ ዘለና ካብ መሰንገሉ ስለዝተፈጠርና ኩሉ ሽግሩ ንፈልጦ ኢና ስለዚ ሽግሩ ናይ ምቅላልካ ዓብዪ ተራ ንፃወት ኢና ማለት እዩ ስለዚ እዚ ኣብ ግምት ዘይምእታው ይመስለኒ ስለዚ እቲ መንገዲ ንስሓ ብዝግባእ መጀመርታ ሽፍትነት ከም ትቦና ዝበሎ ሽፍትነት ምእንቲ ከይከውን እንታይ እዩ ንስሓ ዝብል ነገራት ተተነሳሒ ጽቡቕ ገሩ ክፈልጦም ዝግብኦ ነገራት ኣለው ነዚአን ብሓቂ ሓቀኛ ንስሓ እንድሕዳ ኮይኑ ናብ ኣምላኽ ዘምፅእ ንስሓ እንድሕዳ ኮይኑ ቅዱስ ዮሃንስ ኣፈወርቂ 5 መንገድታት ንስሓ ኢሉ ዝገለፀና ኣሎ ተቀዳሚቲ እንታይ ንሓጢኣትካ ምእማን حارس مجمرتا قدمنا من السحة من سوء مجمرتا حتياتو خدمن خلالو حتياتو زي تأمنسه ولا عسرت جزية كانت متغيرة من عرفت بالكرك بايكلني منياتو خوش يكون زنقل زلو كتأمن على كخم قدس بيتروس كتنبع على كمالت اتخالوت جيجا خالوت محداك حجي أبدأ تشفتنا تجيب جات متسيا مخنياتو اتي مسخا زلو كاهن ቋንቋ ሰምዕ ናትካ ሽግር ኩሉ ይፈልጥ ምስመን ከም ተጻላካው ንፈልጥ ኣብቲያ ናይ ግብጽ እንደዳኸካ ግን ምስመን ተጻሊካ ከም ዘለካ ይፈልጥኒ ንሱ ጥራይ ክንሳሕ ኢለ መጽ ኢልካ ሃትኮደ ማለት ስለዚህ ሓደ ካብቲ ንስሓ ጌጋ ካልኦት ምሕዳግ ከምቲ ንሓውኻ ይቕረን እንድሕዳ ዝየልካሉሲ ኣምላኽካ ይቕረ ይብለልካኒ ኣብ ማቴዎስ 18 ዘሎ ኣብ 21 ዘሎ ሓወይ انت بدلنا سكن دغزي رخبلولو زولو غويتا بمثال غيرو زمحرم مسالتنا 10000 ناي 10000 دينار ناي تا 100
10,000 مليتين نايتا 100 دينار مثال غير سغاتكم دما بدل حواتكم تزيح حديكم سمايا وبهم كبدلكم ايك حدقلكم يزبل مالتي ስለዚህ ጌጋ ናይ ካልኦት يقرب مبال محداق مالتي انت سالسيتي تصولت ملو بملو اكين مግዚአብሔር بصولت دوم مبال تا رابعتي لغسي حمشيت خاتعتنا كن مግዚአብሔር تحتناتي هيميلت مالتي سخلولو بزين ين حمش منغدታት نسحا يلوها قدس يوحنس افورق زغلصن مالتي ስለዚህ እዚ እቲ መጀመርታት ዝንሳሕ بزي قدس كهن يكون دياقون يكون مؤمن يكون كل تأمان مالتي نزل مجد سازياتن كفلتن خلالو مالت بزي مجد نحد أخينا نتهم مسانا زلو مر كنقربهم لك كم تنجزء به ربنا نقول جزء به ربوتات يبناي مالت سازي كومو غيرنا خمتي نسجا أبون ولدن زلو بهم متن ينهاني مستوى بوتاتنا هانت كنقرب زلنا كنفلطمون زلنا مالتي تي كمتي نحدا غيرنا ناكال كولد زبل اي كهلوناني هراي نتا ناي حرق حتو كترغ ترغاغامي حاتيات نغبرنا مسلمنتاي اتبل حاتيات كسنصح كل خاص نتزغبر كاي نغر نخيت دغمن نخلاي كان ناب حاتيات نخيت اتوني حجي اندحدا انا تزغبر كايو نغرات حاتيات ملس اندحدا هونغا غنا عاص خاين الله مالتي نعمت حدا كاب صلوت يلنا نعمت حبتي اكل مግዚአብሔር دوم مبال كل غزي بصرف اندحدا تسحت كونكا تغاغ اندحدا هونغا خال بزح نغرات نمصن خلينا نابت منقدتنا بصرف زوسدكا نغرات اتتصرغيا نعوخ تعصخ تكلالك نعم منقد صرفن خيت خيد مالتي ويدما ناب كال ناب زموت ديو ناب كل علماو نغر زبله بتمقدي كتعصخ تكلالك نابو نزيد خدلو منقدي نابو نحدا كان جدا انت اذا بهاد اندا تحنا زخدسي حارج كايت تصيقه اي وصني زبال مسلالو ስለዚህ እዚ ከዓ መንፈሳዊ ውግእ ስለዝኾነ ኣብ ልቢ ኣብ እምሮ ዝኾነ ውግእ ስለዝኾነ እቲ ሓደ ዓቢ ነገር ክነብሎ ንኽእል ብጸሎት ከም እግዚአብሔር ኩሉ ግዜ ናብኡ ንኸይወስደና ክንቃለስ ኣለና ቅዱሳት መጽሓፍቲ ምንባባት ማለት እዩ እታ ሃለይቲ ቤተሰብ ዝኾነ ኣቦ ንስሓ ክኸውን ይኽእል ድዩ ብኣይ ወገን ተወስኽሉ ከዓ እወ ክኸውን ይኽእል ዝብል تاشمو كابكن محجي سمعكو كن محجي ابناي كانت ريتريت بكش تسفهم بزعبا ودهم كيترف زعللنا نيرمو حجي كندس كتردو اختكل عليك تا نسح ابتا شع غزيسي ناي سغا زمدنا زبال يسرحني اتخاهن بتا كهنتي ابا دويل زلو اكن ما دويل زلو مالتي كنسح حتى نسح سمع دويل زلو بتا كهنتي ناي سغا زمدنا دي غزي يسرحني زغون عينت ايسرحني سغاو نغير ايسرحني ابزي نغير ازي اتا تلوخا يا مالتي ابيك اشتسو انودون كما يملو ما حدا غزي مالتي بعبيو كم تاشم برنا ስለዚህ بخمتي مغدي እንደحدا تردينا صبغي بالمالتي ካለ اب احد بيت كريستيان حسكا زنبركا እንደحدانا كان المصيخه كم كنتات كان مسخا سمم على ودي غواسيكا خلدي تركب على ودي مسخا زلو زمدنا خمي እንደحدا ركب زي بالكا خوينو علن طرح እንደحدا الكا اتي كتمالو زغباكا نغرات انتزي هالشي نعو حسكا منتايو ترجم زلو يكونش مع اي سمعني معناتيو اني ስለዚህ በከንዲ የሚብላት ወባታት ካይም ይላል ቃለ ህይወት ይስማዓልና አቦና አባቀሻ ፈርቂ ቀድሜ ናብ ካልኦት ምስጋረይሲ ኣብ ሰነዳት ናይ ፍትሕ መንፈሳዊ ኣበሊጋኹን ኣብ ንስሓ ዝምድና
ዝምድና ክህልዎ የብሉን ዝብል ዓንቀጻት ኣሎ ዝብሉ ኣለዉ እሞ ኣሎ ድዩ ከምኡ ዝብል ሕጊ ኣለና ድዩ እንተልዩ ስለምንታይ ይኹም ተሰሪዑ ምናልባት ኣነ ኣየንበብኳን ኣለኹ ምናልባት ናዞም ኣቦታት ጨበቅ ወይ ከዓ ንስኹም ከኣለኹም በዓልሺ ኣራይ ዶክተር ጽጋብ ምናልባት ንዓይ ዘይረአየኒ ሕቶታት ዝመፀ እንተልዮ ከተዘክሩኒ ተን ጥቅስታት ተን ምዕራፋት ናይቲ ቀኖና ከተዘክረና በመርገታና ባህ ክንገልፋ ኢና ግን ዝኾነ ስጋዊ ርክብ ክህልወካ ከም ዘይብሉ ልክዕ ብጥምቀት ናይ ብሓቂ ዝኾነ ዝምድና ክህልወካ ከም ዘይብሉ እዩ ዝብል ምክንያቱ ኣባት ንስሓ ድማ ከምኡ ብስጋዊ ርክብ ረብሓታት እውን ክህልወካ ዘራኽበካ ክህሉ የብሉን ካብቲ ዕላማ መንፈሳዊ ዕላማ ከየውድቐካ ማለት እዩ ተን ምዕራፋት ሕጂ ጠቕሰና ይክእልን ከረኽበን ግን ኣብታ ኣብ ካልእ ሃገር ኮይኑ ዶ ከኣልየካ ይኽእል ካብ ሓደ ቤተክርስትያን ናብ ሓደ ቤተክርስትያን ሕጂ ካብ ሓደ ስቴት ናብ ሓደ ስቴት ንብል ኣብዛ እቲ ዕላማ ናይቲ ንስሓ እንተዳሪእናዮ ናትካ መንፈሳዊ ዕብየት ክትታል እዩ ኣቲኻ ወፂኻ ኣበይ ኣለኻ ቤተክርስትያን ትደክም ኣለኻ ምስታፍ ኣብ ኣገልግሎት ኣብ ቅዱስ ቁርባን እቲ ብርሑቕ ዘሎ የካ ይክእልኒ እዩ ከምዚ ብርሑቕ ኮንካ በጊዕ ምሕላው ማለት እዩ ሎሚ ምናልባት በዚ ዘለናዮ ዋሕድ ኣሎ በቲ ናይ ቴክኖሎጂ ምእንቲ እዩ ንስኻ እውን ነዚ ክትገብር ከለካ መጀመርያ ኣይምምራፅ ኣባና ብቐሽ ተስፋም ዲስኮኔክት ዝኾነ እንላ ኢንተርኔት ከማዕብለኒ ክከታተለኒ ይኽእል ድዩ ኣብ ትሕቲ ኣምላኽ ስኒ ናትካ ሂወት ኣብኡ ኢኻ ትፅጋዕ ዘለኻ ማለት እዩ ድሕር ክኾነካ ረብሓኻ እዚ ክትፈልጦ ክትክእል ኣለካ መንፈሳዊ ረብሓኻ ውሲ ንዓይ ሎሚ ምናልባት ኣመራፂ የብልና ናብዚ ዘለናዮ ቤተክርስትያን ሓደ ኣቦ እዮም ዘለውና ከምኣ ንገብር ግን እቲ ክኸውን ዝግብኦ ኢና ንዛረብ ዘለና ሕጂ እቲ ንቡር ኩነታት ካብ ንቡር ወፃእ ዘለናዮ ሂወት ኣይኮንና ንርኢ ዘለና እዚ መጀመርያ ክንመርፆ ኣለና ድሓራይ ምስኣተኻ ግን ንዕኡ ዘይኮንካ እቲ ሓጢኣትካ ትእመን እንትንግር ዘለኻ ንመን ኢኻ ንእግዚኣብሔር ትነግር ዘ ሕጂ ናትካ ብዘይ ምፍራሕ ብዘይ ምሕባእ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ተሓብኦ ነገር ወይ ትፈርሖ ነገር ክህሉ ከም ዘይብሉ ካብዚ ሓላፍነቱ እንተጎደለ ተኻህን ከማና ድማ እሱ ኣብኡ ኣብ ቅድሚ እግዚኣብሔር እውን በቲ ሓላፍነቱ ምጉዳሉ ኣብ ቅድሚ እግዚኣብሔር እሱ ድማ ክሕተት እዩ እዚ እተን ከጠቃልለ እንተኮይነ ብዝተኻለ መጠን ካህን ለይትን መዓልቲ ናብ ኣፍ ደገ ቤት ኣምላኽ ክካን ዝኽእል ክኸውን ማለት እዩ የትኸይ ከም ዘለኻ ናበይ ከም ትኸይድ ከም ዘለኻ ኣቦና ኮኔክሽን ምክንያቱ ንዓኻ ምቾት እስማዓካ መንፈሳዊ ቅሳነት ኣብ እስማዓካ ክትቅይር መሰልካ እዩ ቤተክርስትያን ተፍቁደ እያ ግን ስርዓ ዘይዓገብካሉ ንዕኡ ትነግሮ ኣና ከምዝን ስለዝኾንኩ ክቅይር ደልየ ተልካ ምንም ክብለካ ኣይክእልን እዩ ናብቲ ኣቦ ዝመፅእ እምበር ኣነ በቲ እዚኣ ክሳብ ሕጂ ምሳይ ፀኒሓ ሕጂ ድማ ፍቃደ እዩ ንስኻ ኣቦ ክትከታተላ መሓላለፋ ኣለኹ ተባሂሎም ክረኻኸቡ ከም ዘለዎም ግን ሕጊ ቤተክርስትያን ናኹም እዩ ዝፈቅድ ኣበይ መርጌታ ንእሽተይ ቀፅላ ብለና ካብቲ ፍትሓ ነገስ እዚ ኮይኑ ክደልየ ከምኩዕታ ስለ ቃላት እግዚአብሔር ተመስገነ ይኹን ተመሊስ እዩ ክቅይር ከሎ ምክንያት መቀየሩ እዩ ትእዛዝ እግዚአብሔር እንተደኣ ኮይኑ ጾም ኢለዮ ኣይጾመን ስገድ ኢለዮ ኣይሰገደን ተፋቀር ኢለዮ ኣይተፋቀረን ተነሳሕ ኢለዮ ኣይተነስሕን እዚ መባእሲና እንተደኣ ኢሉ እቲ ካልእ ካህን እውን ክቕበሎ ከም ዘይብሉ እዩ
እቲ ምእመን ግን ንዓይ ክናዘዘኒ ግዜ የብሉን ቦታ የብሉን ግቡእ መንፈሳዊ አገልግሎት ይረክብ አየለኹን ኢሉ ንቤተክርስቲያን እንተ አመልኪቱ እሞ ቤተክርስቲያን እንተረጋጊፃ ቤተክርስቲያን ዝኣመነትሉ ንሱ ክጓስዮ ዝኽእል ካህን ክትቀይሮ ትኽእል እያ ይዝብል ተሰነት ናይቲ እቲ መንፈሳዊ ማለት እንድሕር ብሕጊ እግዚአብሔር ዘይምፍጻሙ እንተደኣ ኮይኑ ግን እቲ ካልእ ካህን እውን ክሕዞ የብሉን ኣብቲ ካብ ዝሙት ረሓቕ ኢልዎ ብኡ እንተተባኢሶም እሞ እስኻ ካህን ኣይትኾነንን ኢኻ ኢሉ ካልእ ካህን ከይዱ ክሕዞ የብሉን ምክንያቱ ኣይትዘሙ ትብል ትእዛዝ እግዚአብሔር ኣነ እውን እግዚአብሔር ስለዘይፍቀደልካ ቤተክርስቲያን ስለዘይተፍቅድ ኣነ እውን ዝዓመፃ ዘየፍቅደልካን እየ ተባሂሉ ቤተክርስቲያን ከተተዓርቆም ኣለዋ እቲ ዘባእሶም ዘሎ መንፈሳዊ ጉዳያት ተደኣ ኮይኑ ይብል ትሕጊ ማለት حراي تن أرستنا كملسن يه سلمنتا إنا تدهجا بحاتيات نودق زي من البات أبوتات ملسه بولا خدلي قديمو جن دكتور سقاب حتى لو ما دكتور سقاب عدل كباكم أدمير كارت أنا خاص تبص بالنيرو تدمس بمرجع قرب تأخوين خمسة نعيديا ولا نحكم كم هون نالوت كونكشن نحكم سبقة لنا بانا هم سهلا. أنا كنا بنا حتى زلني هيوت حتى لوا. هيوت عدل هابولاي. هالراي شيء الراي. دكتورة ده كلهم كمان مسيخهم أم سوري ليتي أتيلهم معنتي. ناتي زلا مزحجت زاروات أنا خمسي بزعبازنا مقرابن ده. مچم اديتاتنا كل جزء كيت مهارة مهوراتين كم تزمهاركم أنا نايت فويت زبالكم أنا عقد محجي بخم أخذت حزاسي عدين تايت بلدنا نيراس اندحرت بنقست سماء وارسة أب قربان أي بس أخون نيري جن كل جزء تايت بلدنا نيراسي اندحرت تقرب خوينكي أمين مسقرب كسي أبات نفسك حنسب أب مسبلكي ولا ويزن أبزل لنا يوم على تي أبزل جيش كذا كونسي ولا أبزل لخي إريا وين أبتا أبخذ الله واحد قربي أبكال بتخريستيان كيتكس كت قربي أيقبونيو تبلاني نرى منسق كم بهل دياس ولا حق إذا خرب لي لأمه ندحرت جيش وين كها تنقريهم نخندز مع التخجيشة مودحاني الكها تملكتي يوم إلى تنمو هجناتي زلاس كبر هاللي دليل زلا مزاق زاروات أنا خمسي ويزن أبزز لنا اريا ولا بزسيم نايتو هادو خينوسي حجن حنا ندام دهني علم كيدن دامي كيل قربسي بتنس عدي زبالة النس قبا ايكونن ابتبو خزلوا ابات نفس سلازلكي اب اخيتكي اختقوري لا تمهرن نيرا منع نقول لها نختبر حالنا ندحر حق خينو وي جيجا خينو مالتي زابير مسجن ابوتات عشمو كهبلو يما اتي عسرو مثل لابوتاتنا تسند اتي كهن كمتي ابو اشعف ورق حدا ابن السحخون زغبو ممزنيتات يلوم صبو غيرون غليصوم لنيم ولا كومون دزي كونون ولا كومون دزي كونون اتي نسحا اب قدمي እግዚአብሔር نخاهن نغرو اتي نتي سغان دمن زلوت منفس قدوس تخاهن ايكونن ስለዚህ ولا تخاهن ጉድለት እንተለወውን بقولته ده أتخاهني حتى تنبر قولت سلازلوازي بيت زخاهنزي أي قربني كنبل تعقب الخرسيان أي فكرني مالد نعملت كابتي كبرتي قديات تمزجي بزلو أب مستيران السحة حدا مؤمن أبقراتو إندا حارس خلو ورك يركبمو نحد فرحات أملاخ زلو ما بوخيدو أنا أبتقراتي كحارس كلهوس كم زيز مسألة ورك رهيبة يبلون مالت سلازي الصومنتا يبلو نتي كهن كان قرمو اتخاهن نعاها زقباء نعاها نبيت إكزابير زقباء نبيت إكزابير ندخاتات زقباء خا ندخاتات كما قلو يبلون سلازي بتي توم أمنا أملاخ زفور حسابات زنقروا اتمئمن نتخاهن نقرو مالت أبي يلون كيدوم مسرعيون بل دحراي معالتي كانوا سدائنا يلوم نداتو ملسو خلو اتي كاهن نتمئمن وقيعو يقتلو مالت انت من تا ابي تخرسيان مزجي باصني حتى انت دايلنا ابي تخرسيان
حقኛ ዝኾነ ታሪኽ እዝስ ከም ዝንዲሞ እዚ ሸለል ዝበሃል ናይ حقኛ ታሪኽ ቤተ ክርስቲያን እያ ስለዚ እቶም ምእመን ዝከታተልዎ ዝነበሩ ደሃይ ምሰጥፈት ኩነታት እንታይ ምዃኑ አረጋጊጾም ማለት ስለዚ እታ ዝቆርቡላ ግዜ ምስ በጽሐት ወይ ብኢድ ዝኸህንዝስ ኣይቆርብን ኣብ ካልእ ጎደቦ ኸይደ ክቆርብ ኢሎም ለይቲ ገስጊሶም እዚ ደመኛ ኸህንዚ ብኢድ ዝኸህንዝ ምቁራብ ኣምላኽ ኣይቅበሎን ኢሎም ክኸዱ ከለዉ ኣብ መገዲ መልኣኽ ኣምላኽ ጸንሖም ማለት ናበይ ኢኻ ቅዱስ ቁርባን ክወስድ እቲ ገዛኻ ዘለኸ ኣይ እቲ ኻህንሲ እቲ ኻህን ከምዚ በዓል ደሚ ብኢዱ ኸ ቆርብ ኣይደልን እዚ ናትካ ስልጣን ኣይኮነን እቲ ስጋን ደምን ዝቕይር ዝልውጥ መንፈስ ቅዱስ እዩ ትኻህን ከዓ ጉድለት እንተልዎ بحاتياتو أبكر ما أملاخ زحتة تنبر حاتيات نايت تخاهن نعها زملكة يكونن تملشكا بإيد تخاهن قرب زبل ملأختي إجزابير بملأخ أملاخ يمسو مالت تتمبو قدوسنا أملاخ سبيما بحق ديوزي كما يلوهم مخون إلهم ليتي قدمي مدوالو بتخريستيان قدمي أبتي كأزري ككاتاتلو خلو أتي كاهن عبرئسو أغاننتي حشا انداولو كمزي لوغام ني فرس تقبرلو أب زبانو حشا انداولو أب تقصر بتخسيان كأت تخلقن تا بتخسيان كأسر حوي زبل رقيفهم ورد كموني تسقان دمن قدس كله بردت منفس قدس لكع كلوات كله تسقان دمن رئي مالت سلازي بزخونا يخون مخنيات تخهن بقوع كخونا له بقوع عند زي كوينو تخهن جن قدلوتو تحتات النوتو ناب إجزابير مبر أتي سجان دمن بعمهاي كمهر خلوا بتاتون جالس أمانيرم ولا تزقدس كهن بقوع عند زي كنا أتي سجان دمن بردة منفس قدوس يزلوات حاتيات نايت تخهن كأن تخهن مبر نعنا زميل كتاي كنا نيلو بيت خريستيان كمزي أغميت أتولى ماله حراي جزي على الناموتا سلمنتاي سب تدغاغا محاتيات زغبر تمليش از هنا توسخ حسابات تلي ابغشد يبع عدل كبكم سلمنتاينا بحد حاتيات تدغاغا من ودق تبل حتو نيرامو مليسو ما يم بغش افورك توسخ حساب تلي حراي مرغيتا ابغش افورك صبغرو مليسو وانديو نشتي حانت تقسيم بيبخ حلفا مغنياتو تي ودقت هورا يوحنس صحيف لنا له سب ود سبسي بثلاث نغير كم زفتن بفتوت ب تعبيت سالسايون ب زموت اللي قال يسألنا له حجنتايو نزل نجارات زي كتنسح كل حانسة متصرح هايو نابتي زجبر زنبر حتيات كتمل ترى تمليسكا من البعض زجور لك نسحون زي تنسح خلون كله يخيليو مالتي مخنياتو أب قدما يوحنس معراف حاموشته فقد عصر شمونت سي كم زيب لنا أب قدما يوحنس معراف حاموشته فقد عصر شمونت اتخاب أملاخ التولد زبالة رأسو يحلو اتأكويون ايتن كيونيو امبر اتخاب أملاخ التولدس حاتيات كم زي قبر نفلت إينا يلقم يتقلنا له هجي التملس كان بحاتيات مخاد بمولو ناي نصحا هيوت زي مهلاهم خون خيليو اندحر نمولو تنسيكا اتابي تغسيان تبلون اتقال أملاخ زبلون انتدقى تغتيلكا اتأكوي كابانا كم زهاد يمكن فلت علنا زيادة قننتايو اتي ملو نسحا زي مهلاوي ملو نسحا ندحر هالي خوينو
كم زهاري أولو تصحيف لنا هوريا وهان تصحيف لنا دلو اتوكي مسانا يلن اتفا تانون مسانا ولا كوانت هالو سايك سعرناني كروسوس مسلا زمولخوس نحن كن موركو نخيلينا مالتيو جن انتايو أبزي خنردو زقبانا فليت كا تقبر حاتيات نصحاهم زي بليو كيف فلت كا بزي مستوعال ديو بدخام كادي تمسو حاتيات جن ذا بو مغنياتنا أني قد سألوا زخوانا ناين الصحاهيوات كلونا زقبوه قداسي بتسرع على جزية نقولان كنا تسوق لنا زي حلفات معلتات كنرينا لأن تلازم خوانا نقدر حرارة لنا اللقينو زيابير حيوان سلا زخوانا بوت أفينا خنترس لزي دلي بو مغنياتيو نصحا قابتهم زرقوا مستيرات إلنا نقومت أموني بهم غنكيد زيابير دقفنا الراي قال هوت يسمع لنا الراي أبزار استنا بكش ولدتن ساعات وسخ حسابات تلا حراي أبوتاتي لمهم قلنا نشتيكو السخسي تداقاقامي نزتنسحنا له تملسنا نقبرن دحر كوي الناسي بقى سيطان تاي قبرنا له مالتيو بقى قدن يسنفنا له مالتيو حجي اتان ودك الله اتان سنفلا انت دا أفليتنا ما انت اينك نقبر زلنا زيادة بصولتنا ننكح زلنا أبتي قدامي بيتروس معرف حمشته قصر شمنت انت إزبلنا ديابلوس اتمسارتهم زوح طدلي خمس غازن انبسا خوينو يزورال لمو تطنققون نقحن مغنياتو مسقرب كاطورتا موصا مالت ايكونن زياده كودا بدحري انتي كخونا لو توسخ صمن توسخ صلوتن كلونا الله مغنياتو سيطان حيل ترخيبو كابتو زهادمنا له انتي قبرنا زدلي ناوي خملسنا دلي كابتو زرحقنا له دما ناوي كقربنا زدلمو انتي زبال حدا سبسي مستزفتو نيرو بزي بقو أينقاسقسني نيرو حجي خو قد فعل وسينو حجي قد يفيئلو بتبار كيد حنساب تمليسو أسني فيلو 15 كالا أيد ما كيدو تمليسو شتيتني أي أتخنيلو 10 مليسو أبسالساي كم مسجبر أي حجس أسني في أمه نايزة سنف كرما حنت خط عميلو نابتبار أتيو بحال حجي سبدد دخامو اللواندي سلتا دخامو دما كسلي كخل اللو نقال سب بزت عنكف كتب تخليها نعو قوة يتعنكفو نعغاني اشتي كوينو كرأيكا يخلي أمو كابتي تداقاقامي حاتيات كندحن ناب حاتيات زدفعنا تمز عررتنا زي دكس سيطان سلازخونس زيادة كنت انكر بصولات بصم بقال أملاخ من باب دما كنكح كريستناس بعزائيو كم زي عريفة ودي قريبا ديلكا 4 نتبي دقبرلو أيكونن أما اتي زياداس نمنكحن بصولات محيالن نتا تمالا لاسيك كتودقنا إنا تذكرهتنا تمسك سلي قالنا دما كنصل زيادة دما سك زيابير كنزارب زيابير دما كابتاتو دقنا نجر دما كدحنا يخل يوز بهالحساب وتوسعيت على تني الراي قال هوت يسمع لنا أبزار استنا زخون حسابات تلك دياكون برهانه بزح زوسخ يبلين حنت نجر جن خنفل دلنا كل جزء اندحر سجانا بتي بمنفس بتنفسنا اندحر دايق زع كوينو زقية لا يكونن مالت كيدي ذات اليو تي سجا بمنفس خجزع خلي لازم منفسنا مثلا كبرت عخاء كل جزء بتي نسمعه بت نريء لنا كله بتقدسنا مجد خنكيد كلنا تناي سجانا حيلي إن دخم يخيد بتي تناي منفسنا حيل خلنا برتعي خيد
لك حمزي نورمال نحنا خمسة بسي بحتيات نودق سينا خاب أدم زورسنا حتياتنا مقبار تخلو مالت زقبرنا أنت قبرناون صدق خنمس بتعمل أقامين أنا خبيدي أنتي جرافيتي خنبالي جرافيتي سكول جزنا مريت سحبك أنت جرافيتي جن نحرينا خمسة يتعدل له بالون عبنت هيليوم غاز ندحر مليكايو نلعب قص خيد مالتي نحنا أخهم يتمنفسنا ندحر برتعو نتسقال أنصار تسقى نلعب قص خدي بخيل مالتي نتسقى يخسعره خيل تسقاون بقو خزز خيل مالتي سلازي اتقن شجرنا دلو اتمنفساوي هيوتنا زي ما برتاع فر منفس زي مهلاو اتسقى خا وصوت زخيل حيلي زي مهلاو هم زي قبرنا 10 ساعة دقاقيمنا نودق مالتي سلازي منفساوي درجانا نعبي خير كله جن ومتن كا نتسقانا خنقزالو نخيل مالتي بحافيشو جن اب علما من نبر الوان كاخلت عينت فتناتات ني دلو تحدى فتنه بتجرينيا كو كل فتناتات كنبلو نخيلنا بانجليزيا جن قرب كفاله خيل تحدى تمتيشن تحدى خا تيستي جي تمتيشن دلو انتايو كودقك زبقس علامو نمودع زخونه نمقتال نمطفاء كاب سيطان زبقسي تعلاماناتو نصري صلاعي بجكا خعنن قتلن نخالي بالحات يمصني زخات زي دقس زغوازم كمنبسا كبلعنا زدلي كتفعنا زبقس ناي سيطان حيلي بتحد وغنو خا تيست زبحال مسخ انتايو كبرتعنا زخيل مالتي وكا خا حد درجه ناب كاله درجه خنحلف لك حمزناتنا ما خاب قداماي كفلنا فلاي كفل تحلف فتنا كاب سالساينا باع كوتا فتنا زبحال اي قارصني كسبت مጨረሻ تبصح مالتي ا مጨረሻ مس بصح كاون ببغزيو نتي لايسنس كان ختحدث فتناتاتونس جنا يقصل مالتي سلازي ازيتات نتايو عبيت خمصالكا زلو ነገር مالتي تي فتناتات تخمصنا كله نعنا نعبيتنا اي خمت اب يعقوبن كوم يذلت مصاكم فتناسي بحوس تقبلوا بلنا شعو طلع على اخبلنا خيل خون ግን تمنفسنا انا بحقي انا املاخ زقربنا ነገር ስለዝኾነ بوي حقوس كلنا زخل نسغانا ግን مقطعت خون خيلي نسغانا خيطعمو خيلي بو وغنون طلع على اخبلنا خيلي ስለዚህ ተዋና ነገሩ በቲ ደጋጊ መخመጽና ዝኽእል ውድቀታት ከይተ ሰነፍና በቲ ክንዓብየሉ ዝግባአና መገድ ግን ከይሰልከና ክንዓቢ ከም ዘለና ዋና ናይ ሰይጣን መሳርሒ ተስፋ ቁርጥና ምድላይ ተስፋ ምቁራጽ ድብል አምር ወይ ከዓ ተሐሳስባ ኣብ ክርስትና ቦታ የብሉን ተስፋ ክንቆርጽ የብልናን ናይ ሰይጣን መሳርሒ ካንሳ ተስፋ አቁሪጹ ተስፋ ኣብዘይ ብሉ ምስ ገበረካ ድሕሪኡ እቲ ስጋ እናገዘ ይኸድሞ ነታ ስጋ ሓስጋ ምጥፋኡን ዘብጽሐካ ጉዳያት ብኡ ዝተበገሰ ነገራት ስለዚህ እቲ ባህሪ ናይ ስጋና ብምዃኑ ደጋጊምና ክንወድቕ ንኽእል ወይ ክንወድቕ ኢና እንተኾነ ግን ብኡ ከይተደናገጽናን ከይተሰከፍናን 10 ሰዓት እናተሳዕና ከዓ ንቅድሚት ክንከይድ እቲ ዋና መልእኽትና ማለት እዩ እቲ ንስሓውን ንሱ በቲ ጉዕዞ ኣብ ንኸደሉ እዋን ሸታሒልና ንወድቀሉ ወይ ኣብ ንስበረሉ ኮታስ ዝኾነ ይኹን ተፈላለየ ሓደጋታት ኣብ ዝገጥመና ጉዕዞና መምለሲና ክኸውን ዝኽእል ኣብቲ ነበርናይ ቦታ ክመልሰና ዝኽእል ንስሓ ንሱ ስለዝኾነ ክንስከፍ የብልናን ክንደሳዕ ወዲቕና ኢልና ሕዳስ ክንስሓን ክንምለስን ከም ዘለና ጥራሕ ከነተኩር ከም ዝግባአና እዩ ኣብዚያ ወዲእ ኣለኹ ቃል ህይወት የስማዓልና ዲያቆን ብርሃነ ኣብ ምሳሌ 24:16 صادق شوعة تسابي ودق ما يتسئ الولا مودقنا خان خم يخونلنا حراي دكتور صقاب أبا خلهم كلمين أب دكتور صقاب محلابنا بمرقتا قلب لنا خابتي مصحف المنكوسات بزعبا يتدقاقامي حراي أمود داتا خسامع أمود داتا خبال حراي خبرها بالله سمعكم الله دكتور صقاب يتكم حفا بالكم اللهم حراي بحانتي بتكست مسألة حتى دعمس نسحات التحاز ده التحازن أي فلتكون قلت سلازم مسألة كابسب سلازم مسألة كأربعة قديت هاديو أبليك كهلو كحدث كهلو نبتة خسيان كأبليك نبتة خسيان كنهب كلنا ودنا ويقال ناسي أنتي مالتيو يكالتيو كان بتاسيانسي كم أبليك كتجلجل تخيل بيعاين
مكدحن كابزار استنا وسلسل زبل أبز مس جزينا ختذكرنا إخهم حزني لنا جن مزار استنا سلزي تغيد نلومي أي كان قربانينا أتاتجن كابز مس سولس هبتنا يمدب حتون ملسنا وقلقلوت مسودنا أو عبوتا جزيق نبومين حالا أنا تي حتوجن مسنت أشمي أتبل أبتي أب نسحة دنزو سبعة بلمو إسرائيلاويان كالوت سنيبل أملاخا نقول والسب بحد ملكعي فتيرو نمنتايم إسرائيلاويان بفلو يزرعيو أكم دي أبتي نسحان بحاتياتن كأموديم زرعيو ناتي حتو يازيا هراي أبي إيش تسفهم مستعجزين حسر عبدلكم نبي دكتور سقاب من السواب بخبري حتت راي اسكتا حتى تردي كانت اللي خصي إخبار مس إسرائيل تراي كمي قرب ركب هلو مسخلات خمودي ديات بالحكي كمان حكي عين السحاد زاز كاين السعوس دنزي زوميوم تبل إسرائيل كالوت نبلمو تناي الساعة مثلا ندهم بعلهم كأسمعنا له هو صباح الله مبونا تحت يسي عبد مدنزاز نايس مسحاد دنزاز زبال إسرائيليين كالوت سبات النبل أبتي حاتيات أبتي نسحاخ معر كم أودي زريهم ولا من تاي كان من جمتان إسرائيليين بفولي اليوم دك سبات كله معر زفتهم تفتيرهم أملا تفتيرونا كالايكا أبتي نسحان حاتياتن كناتهم فولي نتالو ودي إسرائيليين كاب كالوت علامات كاب كالوت سبات نحن أبتا خلأيتن تحريخا نسحا فلينات بهالو الحنت يبلون إسرائيلاويان كاب እግዚአብሔር ኣብ ዝረሕቕሉ ወይ ካው ምስ ዝወፅሉ ምስ ዘይንስሑ ብሓትያቶም ምስ ዘይጣዓሱ እቲ ዝረኽቦም ዝነበረ መከራን ጥፍኣትን ቃል ኣምላኽ ነገረና ንዓና ድማ ሕጂ ልክዕ ከማ ማለት እዩ ናብኡ ምስ እንምለስ ድማ እንረኽቦ በረኸትን ምሕረትን ድማ ሽዑ ዝነበረት ማዕርያ ሕጂ እውን ንኩልና ከመይ እያ ዘላ ስለዚህ ኣብ እግዚአብሔር ወልሓንቲ ኣድልዎ ድበሃል የለን ንዓታቶም ካብ መጀመርያ ትሒዞም ፈልጥዎ ስለ ዝነበሩ ብእምነት እግዚአብሔር ስለ ዝነበሩ مسأتهم ما لا لسني يرون عام كمل لسكا كاب من قد بزوج خاني بزح جزية جابير أملاخ بزتفعل على من قد غير خزاربهم كله كم عدم كقصصهم كله نري مزي سمع عقل تات رخبهم زنبرت حالنجي ناي تفاعتن ناي موتن ناي مكران كاني سدتن نريو حج جابير أبا لو مدمالك عهم مالتين عنا تدنزازن تايو بفتوة بدلية سجاها مستجزأ نستمرح مالتي نجابير فلطي النبلكا نسحاتات كابز خل كلها نجارات كذا حلو حدا من المادنتي من قدي خم نبور مرأي نحل تلم دخنكا صيركا كل جزء ياخذ قبر قليل كوين يدسم معك سلازي لم يدمون يرم أبتي بيت صورة من الله سبت من قد أملاخ مخادا وزلوي مسلم أمه سيتقدم ما بقرب إذا أتوكامبر بحنسب أي أتوكاني حجة مدنزاز مس لا ببنيش تي سجاجرك أمبر بحنسب بندحر حدا لوط مسيو كتفلت يا خانة لوطي أي فعل كتبوا يا خا حنت تبغى أبنت زكاب زما بوتات زبوا نجر كتك استخينه حنت نقرأ عبسي أماين أمريات كتنبر تغيليا حجي نتلوطي اسمع له ده حنسمع له اسمع الله حجي أماي كلا نتماي مقات وسيخملو كابت نبر تنبرو زنبرت مقات وسيخملو قرب حجي المجمريا غزيه قچ إلوا كما يغيرو حاتيات كم زلا ما مدنا تمدنزاز كما يغيرو خمس مس قچ إلوا ግን حان ينشتي ايلا صنيحه مالتي بقرب እንዳወሰخلا تلمدا دحر مጨረሻታ ኮይኑ تماي نمفلح درجه بصح مالتي دحر فليحتاك تكون يا ختموتيا تمراጽ ግን نيروا أمريت كتنبر تخيل بإግዚአብሔር هياب نيروا مرጫ نيروان ጥሪ ላወጽያ ዚኣ ናይ ቀደም ዝፈልጣ ማያ ይኮነትን ትሙቋታ ተቀይሩሎ ስለዚ ክትቀየር ኣለዋ ሕጂ ንሓጢያት ብንሽታ ኣኸላ ምሒና እንተርቢና ትምድንዛ ሽዑ ዝመፀና ማለት እዩ ለውጢ ንሽታ ኣብ ህይወትና ካብ መንገድና ውፅእ ክንብል ከለና ሓደ ቦን ደቆም እንዳ መሃርዎም ከዱ ከለው ንሽተይ
ቆጽል ረኺቦም እዚኣ መሓዋ ኢሎሞም ብቐሊሉ ምሕዋ ቢሎማ ስግሎም ከዓ ከዚ ብዝበለሊ ዝበለት መሓዋ ኢሎሞም ብቐሊሉ ቁልተ ተቃዲሶም ካብታ ቀዳመይቲ ግን ሕይል ዝበለት ቆጣጥ ብሎ ሱር ዘለዎ ብክብድ ዝበለ بنسنا تخلى بنشتا خلى انت دا قلطيف كاز يعرف كايا محاوا ويملايا صقات اي مساتو بيغا خوينو اسمع كان نتحقق اخت ما غوتو ويتقاومو مالتي سلازي اتم دنزاز شعو نيرو لو مدما اللهم زحين حنا يا زخفت يالو ناموتنا خلنا صبق لنا نبل زلنا نا تفالالينا انكلنا صبق كاين دسمعنا بحاجوس نملالس معنا طفاءاتنا زي راينا بمنفساون كفلك الى امو من لي زمان بوتات راي قال هيوت يسمع لنا ابونا بي قش تسفم ابتن زداغاغما حاتيات زبل مجمريا حاتيات بمنتاي كم زوغانا بورتاس سفيح ملسيبهم اليوم شيطان بمنتاي كم زوغانا زلو مفلات يا تقدميت مالتي لذي بمنتاي كم زوغانا زلو اندحر فليدنا بنصارا انا نواغو مالتي اندحر بفرحي يفتننا ليسي تبعات بزهبو قالات مالتي ابتقدامات جن اتوم ابوتات مغبي بمئزاز بمغبي بمخلاء نخلتي اخواتات روخ اليوم مالتي نابنت بتعبيت ابز فتنلو توم منسيات مغبي اززلوم اندحر ابوها عزيز الكها مغبي تبلع مغبي مسبلعها تطفي الا يتبلو زنبركا يرايك كمو خمزه يطفالكا تفلط دخانكا مالتي بفتوات بتفتنلو غزي خا دقاس كنقنس ماي كنقنس مغبي كنقنس قدسات مصحفت خننبب تاريخ قدسات كننبب اذن كالت فتنا اب كلتا يخفلو دغاون وشطاون مالت نتي دغاوي فتنا اندحر علينا نت وشط زلخ نقاصاصرو نخلينا اتي دغاوي فتنا نبلو زيدلي نصغام زمرح عركي محازا ودغون غالغون نصغام اب زمرح ناب كومو اب زعدم بوتاتات اب مخاد كوموتات ناب زعدم فيلمات وخن تريتات زي مرأي إلو ما بوتاتنا أغميت أمالومو إتا أبونا بيكش ولدتن سيازبلو أب إمنات صنيعكم تقاومو زبل إتا لوم إذا عنك فتنا على علنا اندحر علينا صباح أيك تدق من إلو ما بوتات أغميت أمالو جزينا أخيل الله كل خاتكم أبوتات ممهران أديتات حواتحات نزي قبعي خابز جمر كساب حجي صنعكم زعبير سيتا صادقان أسبتوتا نغفلكم أبونا أبيك أشولدة تنسايك على معدان غيرهم بصلوت كعزولنا نبونا نبيك أشولدة تنسايك نابز أو دم هراتي عدم هراي سلا كله زيابير أملاخنا مسجانا يبصحيو نمستيران السها حمشت سالوس بحونا دكتور دياقون برهانه سلسته سالوس دما بابونا أبيك الشعفوركي نشمنت سمون زاكل نخل التورحي تماهرنا لو مدما حفشاوي تاشعي سولس كوينو أبونا أبي كشي ديبه تحوشنا دما بخلو نزمت حتى ككمت إجزابير زفك أدلنا زقلت ألنا كن مهار ويدمانت حتى كن ملس أني إحنا إنامو سلامنتا أيوتي مستيران السحة شمنت سنبز أكل زوسادة كنبل انت دا أخوينا عبيت كريستياننا عبو بوتال لو مستيرة قربان تترد مستيرة نسحان تترد إنا قعزو نسحان تدا أفليتنا ناب قربان كن بتصح
ኣይክን ዕንቀፍን ኢና ከይንቆርብ መጋረጃ ኮይንና ዘሎ ብምንታይ ኢና መጀመርያ ክንቅንጥጦ ዘለና ብንስሓ ኢና ክንቅንጥጦ ዘለና እሞ እቶም ብዘይ ዕርፍቲ ንካታተል ዝነበርና ድማ ዝያዳ ንስሓ እንታይ ምዃኑ በሪህልና ተማሂርና ሕቶና እውን ተመሊስልና ክኸውን ተስፋ እናገበርና ነቲ ተመለስ ሕቶን ነቲ ዝበርሃልናን ነቲ ተማሃርናዮን ግና ፈሊጥናዮ እንዲና ኢልና ኮፍ ዘይኮነ ካብ ንስሓ ድማ ናብ ቁርባን ክንሰጋገረሉ እግዚኣብሔር ንኩልና ይርዳእና ወርሓቱ ወርሓት ንስሓ ወርሓቱ ወርሓት ጸሎት ኢና ዘለና እሞ ኣብ ትንሳኤ ኣብ ሆሳኢና ድማ ኩልና ናብ ቅዱስ ስጉኡን ናብ ክቡር ደሙን ክንበቕዓሉ ሕጂ ውሳኔ ክንሕዘሉ እግዚኣብሔር ጥርጥርና ናብ ጽንዓት ፍርሓትና ድማ ናብ ትብዓት ይለውጠልና ኩሉ ግዜ ጸሎትና በታ መሰበቁ በእንተ ሰላም ኢና ንዓፁ ነዚ ኩሉ ዘሎ ኩነታት ኣብ ሃገርናን ከባቢናን እግዚኣብሔር ሰላም ክህበና እሞ ኣቦና ኣበይ ቀሺ ኣፈወርቂ እታ መስተበቁ በእንተ ሰላም ከተብፅሑልና ኣቦና ኣበይ ቀሺ ዲበ ድማ ብጸሎት ክዓፅውልና እዮም ማለት እዩ ይቐኒልና ኣቦና ኣበይ ቀሺ ዲበ ድማ ይልመድኩም ኩሉ ግዜ ቅልቅል ክትብሉና ድማ ተስፋ ንገብር እሞ ኣቦና ኣበይ ቀሺ ኣፈወርቂ እታ መጽሓፍ ሕጅኩም እንድሕር ኣሊኹም እታ መስተበቁ በእንተ ሰላም ከተብፅሑልና ናባኹም ኣቦና ናባኹም ግበርልና ዳእሶ ኣቦሽ ተስፋም ሕጅካ ኣለኻ ግበረልና ታልካኒ ቦሽ ሕራይ ከም ብሓድሽ ኩልን ዝሕዝ እግዚኣብሔር ምእንቲ ሰላም ፅለ ጸሎት ኩልና ንጸሎት ካብ ዘለናዮ ሓፍ ንበል ከም ብሓድሽ ኩልን ዝሕዝ እግዚኣብሔር ኣብ ጎይታናን መድሓናን ኢየሱስ ክርስቶስ ምእንቲ ሰላም ዝሓንትን ልዕሊ ኩሉ ዝኾነት ቅድስት ቤተ ክርስቲያን ልምና ኣለና ኣብ ልዕሊ ህዝብን ምእመናንን ብዙሕ ሰላም ክህብ ንኩሉ ሰላም ስልጣን ዘለዎ እግዚኣብሔር ኣምላኽና እዩ ምእንቲ ሰላም ጸልዩ ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ فأرك أنت أبسماي كم دمام دريخون على تنجرانا لما هبنا إحنا نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا أبسانان حدقلنا كم كفو أدحنا نمبر فتنا يتأتونا من قستين حيلين كبرين نزل عليهم نتكايم أمين وزت يا مريم بنا قدس جبريل ملاك سلام لك له حلنا خدن قليخي بسقاخون دن قليخي كبير سواوت ويتا سراويت سلام لك له سري كابان السيب رختيخي فركر سخون برخيو وملتت سقا يا بيهر مساخيو وفسيتي دسبلكي حتياتنا سريلنا نفتو ودخي يسوس كريستوس مانتانا محرت لمن لنا امين ونقول تحجي ابيهر لمن كان مالدا كان لنا ونقول سلام هبنا كل هب كان اغام اوغزي ابير اطرينا صقا خاو نفسلنا جكا نفلط بعد املاخ يبلنان قدسم كان سمن صوعون علنا اب سمايا زلخان سخا سلام كابل النفس كلنا حدر ابز عالم زمن بارنا بسلام حلو نقول لما راحت نسب السلطان بقدس سمكا سلام هبهم اب زريانا نزلو مكانت ايزاب كام خرهاب ام اونان موصانا نزلو غراوتنا بكل سلام حلوهم امين بعون عن كنبر بكل سنه املخو دمان اغاني زي ابيهر بمفراح بحياونت كنكبن بكريستوس مسؤول مس منفس قدسن مسغانا صنعتن بو زلك عالمن كل سعن نزل عالم امين باشديبه بوشنا بقى صار هذا عبد كله فقادي بوشه هادي ففتش ما يقدرني ما أشدون جينا لا بتحق نخيد حان بتحق نخيد بوشه بليس أشدون جي بوشنا بقى قدوس እግዚአብሔር አምላኽና ዝነበርካ ዘለኻ ንኩሉ ሕሊፍካ ድማ ንዘለዓለም ዓለም ትነብር كم مسراق سام عرب كم سمين كسع دبوب سم كان زل علم التمسجن يخون نابتي تمال زنبرة لو مزل زي كونس نابتي تمال زنبركا لو مزل لخا
نزل عالم دما تنبر أملاخ نباخا خنطمت دمصخا خنللي سخا تركب له مقد خنحز دما اسغا حجزنا آمين سلامزي سناي مشت زمسخانا اجابير أملاخنا نمسكنكا كلهم أبوتات نخلهم مؤمنان اجابير أملاخنا بمرخو بزهان قركا أب حدا معدي أغميتك كلنا كنبالالاح كنمالالا كنمهاهر نزعد اللي زسل ذهب كنا كبرن مسجانان نعخا يخون كله زتمهرنا يدما نمفلات راح ديكونس نتزفلتنا يو نقبرلو نتنتمهرنا يو ننبرلو نقدميت ناب قربان نسقملو دما قبرلنا كاب سماعتي مخان طرح حلونا بمسمع طرح صدق يلن نزق علي سميعوز قبرو بيتو أبكو حسرته بالسبع أيو نفاس نفسه وحزو حزه سنام زنمانة تابيت دفقوا تابيت قناب كوحة السريتي أمو تودق أي كالتن كم تبهله نحنا دما إجابير أملخنا نزخم ما يزو حزلوك على الكا سمعنا كن نبرلو ناي تقبار سبات كن كونلو السخ حق زنا كريستنا السمت رح زي كونس كريستنا تقبار حجنا خن مالالس نسخا ردعنا زي صومزي إجابير أملخنا السخات تريو السخات تقبلو صوم غيرنا خن صومو السخ حق زنا هو ساتنا بمرآي بمحساب بمزراب بمسماع بمخاد زقبر حاتيات كله أصومنا قدس إجابير أملاخنا اتصومزي بمنفس إن عبيلو أب إمنات إن صنعلو كابهلن لمدن وصينا بإمنتن بمنفسن تمريحنا أن نصممو كابا خادما صاما نرخبلو قبرلنا ولو توسعيناخا برهانة سأ خادما بسلامة بصحنا زيب علمنا وريد زل حمام دماغ أنت تطلنا وهاب زلو مدهانيت خون بللنا كل دماغ خمزبات صح قبرلنا زب هاقرنان كبابينان زلو وقئن ورا وقئن ميتن سمعتن كرتتن سدتن عنوتن شكانن دما نخل نقر نتنايسب حسم مسخات عملنا نتنايسب قباط مسخات نعلنا نتنايسب حماق نسخا أصبق لنا إجابير أملخنا نحنا أبزي أين بلعن أين ستن إذا أين خدانن إلهم زبخيو قلعينا نعبز لنا زبلاع زسانو لهم نقرر أمة كسر سانو لهم نزبانهم دما قراس كدان سينهم سيقرو كندي ولد اللومو كدان كنا مسخا مستخنا مسخا مقبخنا مسخا إجابي راملخنا احنا دما ولا كو أداونا ناوتدي بصحا نبخا نبإيد كات بصح أملاك لمن سقايوم سقاينا طميتنا مكرهم دما مكرانا قرنا خنوسدو السخ حقزنا أنا وتزهل خي دك وتزهل خيلنا إتيابير أملاخنا أبت شجر زلو أبت مكرا زلو أبت طميت زلو أبت صبابا زلو نفسنا كف عبيلنا تخافلتنا يتصبا خوينا بصلوت كنقح نعنا دما حقزنا قدس إجابير أملاخنا نعلم سلام نزازل لنا يهاجر سلام نهاجرنا نهزبنا نقرابتنا أمنقنا نابيات كريستياناتنا دما سلام هبنا قدس إجابير أملاخنا كم زنعنا رخيبنا يزلنا تمرتي زمهرام زسانو زحات اللومو سخانتهم زي باللوم
ممر لإكا ممرات السيخا دما قال كان كل خمز باصح دما قبرلنا نتوم زبص حنا دما نبخان نقربلو قبرلنا كلهم زولدنا يوم أوداتهم أولدهم عبيتهم نعشتهم بارخلنا عغاز خونو قبرلنا نعغاز يكون ما يكون نمون عغات خوينهم ننفسهم خونو نعنا خونو حبرة السبب مخونو ناتكاقرنا خنعبيا مسخار دعنا وفرود حان ملسلنا يدولنا زقشر ما دحان ملسلنا حيمم زلو فوسلنا عزينام زلو صنان علنا زعرف من سخورسلنا طميم زلو نسعلنا بسقام نفس تأسفت حالنا فحزب ولا أكبلنا أبصابان زلو دما مسرف طرلم سلاماوت معلك وعيل كان أخانا مسكنك سلاماوت ليتك تحضرنا دمان لمنك بنا قدس رنجل مريم مالادنت بنا ملاأخت تراد أنت بنا نبياتنا هورياتنا صادقان سمايتاتنا صلوتاي تفلينا كم كوبنا أمنا أرجعوا صادق بركات رديت كفلنا كم تنا هوريات زمهار كيوم أب سماياتنا برابنا ندولنا نسوع كلنا قدس من بصرات مساء وعد كان تاب سمايك ودماء مدريون لا تنجر جرنا لهم يهابنا نحن نزبدلنا بدلهم كم زحدقنا لهم بدلنا أبسنا نرجعنا كفرنا أمبرنا فتنا تتمنى منقست فايلن كبرن سلطان زير على غير مؤمن وزت يا مريم ربنا قدس جبريل مع سلامتا سلام لك الله بحلنا في دنجلفي بسقاهم دنجلفي عند እግዚአብሔር ያው ሰላም ለካ መስቲጋ ካብ አንስቲ ብርክቲኺ ፍረከርስኩም ብርክዩ ኦም ለተጸጋ እግዚአብሔር ምሳኺ ኦፍሰት ደስ በልኪ ኃጢአትና خسريلنا نفت ودخي ኢየሱስ ክርስቶስ ምእንታና ምሕረት ለምንልና አሜን ይፍታህ ወይስረይ እግዚእኖ አምላክን ወዳንደ ኢየሱስ ክርስቶስ ካን ይከና ስለ ኃጢአት ደምሳሲ አበሳው ድልብሩ ከሳተ ብርሃን አንቱም አቦየ ካናት አውየ ዲያቆናት እድ ዋንስ አይሮ ገጻናት በበስምክሙ ኩኑ ፍታሃነ ወንጽሃነ ይረሲኩም ድልዋለ ለመክሰ ሰማያት እግዚኦ መሐረነ ክርስቶስ መል 12 እግዚኦ መሐረነ ክርስቶስ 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 ጸጎን ኦ አብየ ቀሲስ በጸሎትከ ቅድስት አባወሽ ዲበ ከማው በእንተ እግዝእትነ ማርያም ንበል 12 ጊዜ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ በማርያም መሐረነ ክርስቶስ በእንተ ማርያም መሐረነ ክርስቶስ በእንተ ማርያም መሐረነ ክርስቶስ በእንተ ማርያም መሐረነ ክርስቶስ በእንተ ማርያም በእንተ ማርያም መሐረነ ክርስቶስ በእንተ እግዝእትነ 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 ማርያም መሐረነ ክርስቶስ ጸጋ ጌታና ኢየሱስ ክርስቶስን ፍቅር እግዚአብሔር አቦን ሕብረት መንፈስ ቅዱስን ይሳይን ምስኩልኹምን ይኹን ስለኹሉ እግዚአብሔር አምላኽና ምስጋና